داياكيس النادينين داياكيس نسلم مسا سروال نسن رقم كان ديال لاشي سخسر فيسبوك عاود شعلت باسكو جي لامبرسيون كو سا ديكون الور السيد اللي هذا ساعات تخدم شويه شويه الحماسي وكن تصبنا اللايف ابري ما بغانا اضاقي اثتدني لكن لازم ما بغانا ما sortir le contact que j'ai rien à foutre. Il n'y a pas que ça que j'ai perdu dans ma vie. Mais la dignité, la détermination, elle est toujours là. Fidèle à mes principes. Fidèle jusqu'au bout. Vive l'Algérie. Vive l'Algérie. Vive l'armée algérienne et le peuple en général. Le peuple algérien sans exception. ولا شو خرار دفير. تا كما تحرصدي شي طوح والله ماذا وانا كي تسالي كما ما بغات تصبر شي طوح اصبر مولاش كما الله غالب فوالا سي با المومون دو فير مونتي مازال جاتون ديجا متر بركان كي فا انترفونير خاطر الساقي ناقص نحكي العقل مي بوكو دو شوز ا دينونسي بوكو دو شوز ا دير فوالا باش هادي يقيم اللايف كنقارن دون لي ريغل دو لار وي Après, il y a je le dis, oui, je le dis. Hier, vous m'avez signalé en tant qu'espion de l'Algérie sur le sol français, j'ai fait un garde à vue. Et cher, sans aucune poursuite judiciaire, je suis fier de moi. Oui, puis après, je suis خدمم. كسم فوسي تسبرت انا شو تخدمم هكاك. تمشيش مذرمل. تمشيش مدير من الاسميس نسنعتها غير لابوليس ذاكي دي فرنسا اللي في جنون خلعن انك c'est comme ça que ça se passe en France oui c'est comme ça voilà le mouvement qui est protégé par le ministère de l'Intérieur et l'extrême droite mais ما توثمان تورا avec une sénatrice un sénateur à l'Assemblée nationale تخدم la photo comme des prostituées et vous prenez que pour des politiciens كونوي les baltringues les ratés de la société vous prenez pour des politiciens quelle politique drôle de politique تخدم كي تشمو حماك ديال الناس ولا تيكاذني بوبريده سمحتي لي مثلا دايني تشرول avec l'extrême droite دا شو ثنت est-ce que vous êtes reconnu par l'État algérien est-ce que le président de la République française s'est prononcé en votre faveur rien du tout تحمل من لي فوتو تحمل من لا بروباغوند ميدياتيك دايا كي تحمل شو دبويم يا اخي شحال هيا تتزلم لي انستونس انترناسيونال لونو لاسامبلي ناسيونال vous avez fait quoi vous avez réussi à faire bouger la Kabylie impossible parce que la Kabylie تسعى إذا من الجزائر إذا من تمورتي سوث تكرفوس وتتنوزارس سو ساندويتش مركاز أمكون نوفين أمكون نمثي بلوتو خاطر ثمطو تسعى القيمة خير نون dans tous les domaines voilà vous êtes des moins que rien mais l'heure de vérité est arrivée إن شاء الله هذا متغزكا mais الحمد لله كان محضرة ولا الساقين وقادني نقني قوردان الساقين la peur a changé de camp الساقين ماشي الغزال نتوالي الغزال الساقي تال افيف نتوالي الغزال quelle joie quel bonheur حقر مي يقول انا خاطر ثينا مساكيت لي باليستيني وساينا راهم كان مويان يثورا بوش ثورا حرك الساقين je peux me permettre de le dire mais avant de citer le nom de la personne les dernières heures قبل تعلقن لاني لقتني دي ناس قبيلي تاخير les dernières heures قبل تعلقن il a demandé un des gardes دينا إن يسوي دا مونطونينو إناس يطاحو سمير إناس أيغار كيف كاع سي تيكري ثورة ذو مزروي إناس أيغار إناس وكذا ما وين يعلقنا تركيكا سمير إناس هذا اللي صار المونطونينو إناس وكذا
Le monde, il va comprendre que j'ai peur de la mort. Ouagit Saddam Hussein paix à son âme. Ah oui, c'est la même stratégie. Au finesse de Sebba, et Saddam Hussein مسكين, au finesse de Sebba, il possède le nucléaire. خذ من خاو الناس تيداك وقوش دا عندت اللي droits de l'homme, عندت les instances internationales, عندت l'ONU. Est-ce qu'il y a quelqu'un qui a été jugé par rapport à من غيوت صدام حسين مسكين؟ Est-ce qu'au fond يسعى l'uranium, يسعى la bombe atomique ويسعى c'est une stratégie. Assagui, oui, Saddam Hussein, il va se retourner dans sa tombe. Il va être fier du Moyen-Orient, quelques pays, pas les autres harkis. Les autres harkis, ou le crime. Voilà, de toute façon, tout le monde va payer la sauce. C'est le moment de payer l'addition. Aka? Alors, Saddam Hussein, Inès, وقذا مرايا القلب, Inès الغشي, أذخمن أذسنين. Il a peur de la mort. يوجد الموت. Voilà les hommes. D'ailleurs, ce mentonine Sigmouth, متعلقنا كاين avec le sourire. Il meurt pour sa patrie. يموت في ثمورتيس. كون ويد زنزمت 78. هذا القبائل تورا كون وي. C'est pour ça, ça fait un moment, ça fait depuis 2021. Est-ce que j'ai partagé une seconde de dialogue avec vous? Parce que je sais ce que vous êtes. إزريغ ذا شوكن impossible. impossible تقبل هكاكي ما كاكا يدي هضر هكاكي دير ديبانا فاس ا فاس. impossible. Je suis allergique. الله غالب سي مون دروا. اما كاكي تما كاكا ما كاك ذربراب تقيم ذربراب durant tout le temps de votre existence sur cette planète. Vous avez compris? Eh ben, ارجع السافقة تشوف هاكي راه يخدم ديزاد. هيا ديجاج كاين شي ديزاد كتشيني. لا كاع لي ديزاد مكتشيني تيلعب عند لي ديزاد مي اون رياليتي. او با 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 الساقي. C'est ça qui me tient à cœur. C'est pour ça que j'insiste de parler de ça. وتقعد من ربي لا لعب ذا شكون. اسكو سي دي زانيمو د العباد اتسدو مونديم باش كاين هادشي كاع لي ميسيل الجزائري وكاع انا ريمثل. اسكو لو كنت خدمت شي تحت سيرتيس vous croyez que la Kabylie va être épargnée ما إلا بومباردين l'Algérie؟ خي الغيوليز هو طرونسي الرب تكشم مقيون الغيوليزم سون ليميت. اسكو تجعلن بلي لا Kabylie sera épargnée؟ Heureusement, c'est pour ça que je le dis avec fierté. Vive l'armée algérienne et vive le gouvernement algérien. Et je ne reviens pas sur ce genre de déclaration parce que c'est une pure vérité. Au contraire, ils ont fermé les yeux sur beaucoup de choses. Moi, je sais, c'est pas des choses à dire parce qu'au vrai nara, أتسعو l'Algérie une mauvaise image sur ses enfants. اختارهم كون يدلقون كون يديون دي تموت القضن كون يون الموت جينيرو لا يون دكون تورا دي ليترونجي سي une autre paire de manches. سي الفتر تاع يوم l'Algérie لي دوبو ريسترا دوبو افي فما كان الوغ خاصك كاين لا غيتقرح الحال باسكو راه غيتقرح الحال باسكو moi personnellement j'ai compris que vous êtes des moins que rien. Vous êtes que des clochards en politique. طرمان أكن يبغوا يلو منو والسوال ضرع إثمورة في برانينا بومباردي تثمورتي أتين الرجلة oui l'honnêteté c'est ça والسوال ضرع إثمورة في برانيين أكنا بومباردين تثمورتي لجدودي يغسل الجدوديك هاد كفلن ما طرق لي ميسي لمي ذاك يغسل الجدود ثم قورت نجديك تقدر بها صنام اتروح قال غنتوالي تلفزيون نونا مكتوغال ذا الغوغ يزهاوي خاقن والله يزهاوي خاقن ابا سي كوم سا سي با اوترمون سي سا لا لوجيك
أرجوك أنا كساف كاع زردن ويدا غيول مدكش ناضنك كنت سام النيف vous avez rien à faire dans ma page داكي كنت واقع لو نتماركيغ دي 1000 euros vous me suivez comme des chiens et je vous bloque اك بلوكيغ يا انا مقجونه تحط تخمض نوتر كونت باش تولي ضدك tu es obligé tu es condamné parce que زايد au fond de toi-même j'ai raison ذي الحق دابا نريد نصوب نكذب في الحق je suis de tout cœur avec l'Iran, je suis de tout cœur avec le peuple algérien. رايدين أفوس دكفوس على ماذا لو ديرنيي ماذا كونوي أتقيم مكة ألور ماذا القمات دي تيك توك بصحتكم سي داكي كان داكي كانوا متزمرم داكي متزمرم وي داكي كان يجي تفلح ثنون هرجو والله وين ديكش من ديك انا البلوكات دين يماس هيا ديجاجا كاين داكي دي بوين بور فير ان لايف مولي لايف جي براسك اريتي سا مانتيراش من بلو الدوسين وين غنلقف الدوسين وين اسمي وين دفغا سون بيتشي تو راه كي تسالي غاكما يا با دو سوسي تو راه كني تساليها الدوسين وين غنلقف ديفينيتيفمون. Je vous ai combattu depuis 2019 jusqu'à la victoire. تبعكم ألمي تغلمت c'est 2 fois reporté la déclaration unilatérale de l'indépendance. L'indépendance mais au Sénégal تاو من l'indépendance. وليد مليح لا فوتو كي وندري غاكا كي ذفير هاتا وليتي سي اون ديديكاسي كونوي هكا كي راه ننتظرو سي فيني قليعه حصوت كان ديال الكونفلي فا ساغروندير مي حصوت كان بلي سي فيني قليعه بور فو سي فيني الحراش بور فو هكا شقادين يماس ديريكتومون شقاد تلافيف ما ثورة دي مقرانني سوا ديزو قادر مقرني مقرانا قادر الناس نشقع تلافيف ما ذي مشطاحني امي مشطاحة قادر نشقع كنردا كاع المخزن 3 سكوند هذه يعوض وريت تخلي صابي ولا كرايلا تشد ذاك قالوا ميسين شقعد الي يا روتور لونفايور شقع كوني ديوك ناس ديستابيليزم لاجيرات كريمين كارسيبين هكا كاع تكشم هذا كون صربي هكا كاع تروح ميركل أروات مثلا نون أتزرم سي كي ديتيان ليران دي الجزائر أنوي دي الجزائريين صح توالي من بين الخدمة ماكش تواخدها لا فوتو هادي سي اون ديديكاسي كونوي ديريكتومون جا زرات مثلا شوف غانا دينين التزويرة هي ونيوان أزوف لك واقيلا ورسالة لك كوليكسيون أزوف لك الزول ميروش كما ميروش أزوف لك كما أزوف لك الزول كلهم يثمثن القبيل كيلان يدنا ثاني ميرتك تم قرانت ميروش صدرت يعني سوا اللي كرزن هذا ولا عليهم يتقارو ثاني ميرتك صدرت كي بارل دو لا رياليتي ليغ ليبوك تسويفيغ شنينك شو غاشينك يدو وي ها حمل الله فوي الغنينك سيكارز ما بغيت انا يوم ولا عميروش هكما وي نروح هكما يا با سوسي لو كان تروح تفكر سي المومون بيان سور عند رايلين إربرابن مكتشي طحنا مكتشيني سي نورمال راك تجي هضر سني القبايل والله ما كساك قيم ما مستقجون تقيم هذا وما كي هذا شو نخدمه كوم ديديكاس داريا عمذا سي با كراف لو كونتاكي خاصها يروح جونيريا ما فوت تولا مير فرافنا mais ils sont chez moi أكاكين أدوالين القبايل دا شو كنا ثمثل وكذا يقننون فامين هذا يسمح لنا الساقي يسمح ذا مقران دايور سي بور سات ريزون نعم نخمض سي الكونتاك هذا يروح ما يبغى يروح جنيريا نفوت
ما قاعد يقيمون فامي لعنين ونخدم في لي زيكوتور باسكو ديك جانا يقلن داكي عقلة تبلوكي هذيك السن مي معليش سي با كراف ليسونسيال يكون ويكان وقاعد يقيمن اتفاقم اشو تنوراو الحرام وكي ذراو الحرام وكي ذراو الحرام لا تربكا لا يناف اينيس نتخدم الجزائر هذاك نصربي جو بارلون كونيسونس دو كوز ميم سي شوي انيرفي يا دي شوز زمير غير بوتيتر الدنيا اينيس نتخدم الجزائر دروس دروس اي وي سي بو اول غور كاكما كابيل ديزات زول ميغوش زول. جيسبر كو صافي صافا صافا فات والله راه كاين غير حليل واشو باسكو ثورة امور ولا كي ديورين ثورة بور لوي سي ان اكسبلوا سي ان اكسبلوا سي كوم سي لا في كيك شوز زعما دي نورم اجمع سمحي كان دقيقه كان كيما كنقول دقيقه سي با اون سوربريز بور موا هكا كيكا وغيول الانسان شافني نسنا مقرانا كيكا اذا انت كنتني دير بان دو سيت مانيير حاشاك راهو تقجو انت كدي قجان والزمير راه واضح ديك السن كمل واليك وكيتما راه والو Dans une certaine époque, je te cache pas que je connaissais des makistaka. Ils avaient un niveau, tu es rabban, سنة هضران, حذقيت, se défendent نصح, ثقفيلي, peu importe, مكادين ثمغرين سني tout ça. مي أين ديقي من كثورة, سمحي مي لا راكاي. راكاي ديقيم لو ديشي لا سوسيتي ديقيم الديشي دو لا كابيلي راه بغانا تاوين سي غزر ديقيم ils savent même pas formuler une phrase correcte ورسي ثا قبيلي ثني ثا عرف ثني ثا رومي ثني ثا انجليزي ثني ريان جوتو سنا لا رقمه لي ميناس ريان بيتو ريان جو ديفي لي ماكيستي اكثر كاع من كوا عرف مثل وين الا ندركز هذه روح ربار باش اللي يدم كان درابو الماك جو فو ديفي برافو كيما برافو تلميرتي باش تزرم باللي خونوي وزاتاكي وجون كان كي ديتيكت روح ربار باش راه كان عرف الدين الاسلام وروح ربار باش ادم الدرابو الماك روح غرديني ناس عرافين ابا سمح كان نكزبها ولا بور طون انفورماسيون كاين كي جو ريسوا دي موناس دو موراش 24 ابا لا سيمين ديرنيير جيتي ا باري زريت وحق ربي لي زوندر حمله جافي دي كوميرس ا باري جو كوني تري بيان باري تو سي لا غار دو نور لا غار دو ليست ستالينغراد بارباس جي بلان دامي بارباس يوم ديك السن اوتي دموكر غير لا نزراني يا راه الحو خدم راسنا هكا نتقد ارواح ابروش توا تزرد شاك خدمه تزرد مكات واضض ابروش توا ولاش دوماج والله هار دوماج اللي غاكا كي كومان سيربون عرف ذا قرا وسكا ضاكوش ضروات ما والي هذيك جنيون ولاش ذي خوافن حاشاك كملا واليك انا والي جوستومون تولد دي فوا بون استند بالك لي فو كونت مي شو تمثلين قبايلي تارون قبايلي او ولا شي ولي تربى يعني زعما دي خماكا il écrit une phrase correcte دينا مسلاي العالي غاس نتا il est considéré comme des rêves غاس que je connais en tant qu'Algérien mais غارك وزن غورنا et ça vous le savez très bien vous le savez très bien parce que واشو اسميتي وضم كما فوس non seulement parce que pour vous ثمورث تقبيلي كان alors que كما فوس ذيكنا غير كلي وي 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 ارتونا ثالث غالم ثكاثم الطفل تو الموند ثكاثم الطفل اسرائيل ثكاثم الطفل الامارات ثكاثم الطفل المروك ثكاثم الطفل الى العربيه السعوديه وفي مغارن كي اكدينا ربوا كما سمحي والله اش كيف الديالوغ كاكي اش غير سيمين يفون شونجي دافي باسكو ils ont pas de principe ils ont pas de valeur اش غير سيمين يفون شونجي دافي vu l'état actuel حقما toutes les puissances mondiales il y a 5 pays de nucléaire qui sont côté de l'Iran. Il n'y a plus rien à faire. On a mis le premier pas vers une troisième guerre mondiale. C'est fini. Et comment ils vont devenir dans une semaine? Déjà, Kagi commence à Jalil. Tellement que de l'harka, tellement que de l'markhaz. T'imagines, حمل نقز بحمل نشياتا
تيماجيني ندير اسرائيل كي اللي تنتو شابل ولا شو نزمرنا تينال هذا فوالا لا ريزولتا هيا فازي. زرادن كيسكو جي كومباري وقاعد يقيم سي لو ماك قيم اون كاتيجوري اما ولا نسن بالك باسكو لما كون تصل الحركه من ديال وقت فرنسا ما تصل الحركه القبائل يفو با الكاشيه قيم اطاس بالك اما ولا نسن دي حركيين دوكو يزافي ديجا لا ناسيوناليتي فرونسيز اي تو سا سيزيخني دونك اوتوماتيكمون سعن لا كولتور فرونسيز دونك توالين ثمورث تجزيري زعما كاين افغانستان غاش دوك واش نعجب على الحال فالو فيرتورا من المروك كيف غال داير ميم لي فاكونس حنا غاردين ولي باش رحنا ثمورث صاري اللي دايرين من سندين ثقيمت لا كاتيجوري هادي ثقيمت اون اوتر كاتيجوري ذا نتا دوي قاد ريديوس انا ذي حراقن اسروال لاكابيلي فرحات بوث قراي نظن أزقري مزيغني مولها أزقري مزيغن يبوني ياسن أو نفكر لو باسبور كابيل تخلص جو سي با كومبيان تخلص زعما التمبر نسيت تاع التمبر جو سي با اسكو تفهمت البي ام عندها دوكو نوانس تسعون لي بابي افيك لو باسبور ني باسكو يغار انا لي اسيستانت سوسيال تسرون على لي اسيستانت سوسيال قرناش نكونين توح قارتينا تروح نخدم لا كي دو لا بريفكتور بور افوار ريسيبيسي باش بور افوار لازي بوليتيك الوغ تانا ميم با بوزوان دو سا بور لافوار اي سا تو الموند لو سي سوف لو ماكيست مسكين يتوكل خن من بعد بار لا سويت وفان ديما نسن دون جون امباس حصلن اذكر نظر نغادا هذا نظر دفير ما يقر نظر حصلن ما غنعرف فين حصلن قيمنا كني شو قيمن باش الدراع ما يروش يا با مال دو ماكيست صحنا ثمورث تفواياجين لو بلو نورمال بوسيبل نو دوي قاد كان سمحيه والنهار دوي قاد ونتوسنا راه صفرا كينيا وي قادو رسينا راه تفواياجين لو بلو نورمالمون بوسيبل تفواياجين اون طونك الجيريا مالا تجيو على فرنسا اديو على دقجون افيك ان بروفيل ميكير هادي ولا لاص لي ساعه تقجوني ثنين والله لاص لي سامو قجون هادي رقم هادي ولا لاص لي بيان سير مثل الدركاز حوي يخلى لي دوغري وما تبع لي فري ماكيست يوم ننسى لا كوزا كي غازان وما تبعي ثاني اللي كدار غاز وموا عبانا نو مثل اللي دار غاز ما باسبور الجيريا وي مثل اللي دار غاز l'indépendance ça s'arrache ça se donne pas فغد السود ميك بور كومباتر كاين غير شو وحقر برجي بلوس دو ريسبي كرهاطني الكل يعني مي جي كوميم ان بتي بو دو ريسبي وقاعد يخدم نسود ما وننسن او مننس واش خدمن الشغل نسن ولا الرو الله حراماكي كي بوس نو جون اروحنا للحباس اروح نكون je ne peux pas me permettre aujourd'hui يديني غوي كذا كي دا ثماثنيو ماشي دا ثماثنيو وزمرنا راه دايرين دا ثماثنيو. Moi je vais dire la vérité à mes roches. Moi je n'adhère pas du tout à leur projet, du tout, mais d'aucune façon. Et puis au fond de moi, j'ai pas de haine زعما finalement qu'il est maquiste chacun il fait ce qu'il veut c'est pas mon problème لا راكما لا ولا سمحي لا قايد ريبوندي غفتاكي لا مسلاي وقت باش يتفهم ربيا باسكو زرا بلي يا دي انديفيدو دون قرا لا اون فا با ميتر تو الموند دون يا دي انديفيدو ماشي كيف غلق الميكروين كاكما غلق ناكي يا دي جون جو سي كو ثم غلي نسن ثلاثه من كوني من لازيك ديال لافاك نتوالي القبائل توحقر فينا الا قتناف قبايلي الا قثين بتات كو مازال ندير تخممني الور كو ثمور قبايل ثلاثه الجزائر دونك نساعد 3 ولايه كي فون بارتي دو لالجيري ما تبغي تسنى تسقم ثمورت الا قتنا في ثمورت الكلي ساتي دي لوبوزيسيون ساتي سي بون شوز سمحي هاكما Non, j'ai pas de pitié pour des vendus de ce genre. Parce que le coin des manis kani gizens awariker. Asagi, depuis 2019, karnasi la Kabylie entière, atchigana ridem, atchigana ndaknour de tsoual. On est bien d'accord. Quand on fait la comparaison, madement, par exemple, 90. يوم قرنا سعيادة دار برابا مقران tu dois quand même entendre parler. Asmith تفني مروكي.
اسمث تفني مروكي تفنت ديال السود اي وينت نانا ساكن في كتو لي مويان كو تو فو سي جوست بور كومباتر لالجيري اتخدمو ضين كوني هادي يخدمي المخزن الناس كستيا قرو انا تقول خدم غيرها سي ان بروبليم اونتر الجيريان entre Algériens, vous n'avez pas vous mêler de nos histoires entre Algériens. Oui, وكيدار فراب من القران وريف كان فوز دي تمورتيس على يروح سامحي يروح خالد النزار يبويثيد يساعد شو يساعد الحبس يفقد سي روبونتي داين تفرا في الناس. لا بس ما تهضر ترى فرحات ما تهضر في لي ريسبونسابل كي نس ولا يفهم مي انا هضر في لي سامبل سامباتيزون بالك اللعيبه يسون ريكوبيرابل ادو على سيفريد ادو على سيمولينسن ادو على ثمورتنسن باسكو تسلسن ديال الجزائر راك هضر ميم اللي طاط خمس لا من الشام لكن على سميس ولا تخدمنا لا كومبارازا دائما كيتشوي توك شوينا فيني وي لا لعب ما تنهضر فيه تصدقني كل شيء ميم الوقت نبوت في لقاء كومام يا دي جون ان غاندي بيبي وغنسعاني خامل وغنسمحي فريق نهضر فيه بيان سور نهضر فيه فوالا المصالحه ني باغ اكزومبل يودن كيني جيتي كونتر المصالحه جيتي بور المصالحه يونيكمون يوكاد ينطرن يوكاد كان راه يفوتين مي الوقت اللي كانوا يفوتين سيتي تو الموند ترى اي حبيبي اي حبيبي كاسمي ديفا امل الشملاكي. Sur une décision du président de la République Abdelmajid Tebboune, j'étais le premier, ou le deuxième, le premier qui était au courant de cette déclaration d'Abdelmajid Tebboune bien avant Adfa. Après, j'ai fait appel aux gens de revenir à la raison et de rentrer en Algérie sans aucun problème. Le travail, je l'ai fait. C'était vraiment en 2022. Parce que الدولة تلدين يربي تزرع لاني قاعد يروح ندير غلاط شي با كونتر يناد قرض ميم موا جو لي في مي سمحيي ام كتقيم حاشاك يونا يقيم من داغيول توت سافي سي فولونتير تورا وي قاعد يبغانا دوغانا نكشمن روحن سلكني قراي نسن مي وي قاعد يقيم هكاكي يا با دو بيتيي يا دو موا دو سا 2 3 موا بي بري سي ما ميموار يبان روح نشقعان يون نغمد يوث وزري غالا يروح افيك لا كاميرا ديسكريت بور انفلتري ما عبدو السمار فينا ولا كل ميسيوني تو سا لا ماشي عبدو السمار لا واقيش لا دو روح نبو وي لا الباساجيني جي تفهم ترى بري تي بريبون روح نكشف لنا الكونسولا زعما مي قبل هذا يروح لا بيرسون الكونسولا يسينا جونو دوفون ان دي كا كو جو كوني ديال الجزائر ديال عناياك داين نبغي غاديك الشماغ اكسيتيرا داين سي فيني الماكي وكل شيء ناسك ما مرحبا يناسك شكاع روح حتى لون دروا الناس روح حتى لون دروا روح نسلا كاميرا زعما بور انفلتري le consulat d'Algérie en France. Actually, dans le Rox. Après, demain, le reportage n'est pas là-dedans. Mais là-dedans, c'est la NES. C'est des spécialistes de guérir politique, c'est pas des rigolos. C'est la NES. Vraiment, c'est ridicule. Au contraire, ils ont donné la bonne image de l'Algérie, que l'Algérie veut récupérer ses enfants. En aucun cas, un gars de l'ambassade des services algériens il a agressé quelqu'un dans la rue ناخذ القهوه سيني بلاي ما كردكش من الدراعر تمورت oui s'il y avait ces propos l'Algérie est condamnable ماذا تقار revient à la raison وتبع الحركه مي قاعده ينزل 78 voilà c'est ça le but eh ben cette infiltration, ça a joué en faveur de l'Algérie. Cassiner, bravo à celle ou celui qui a fait ce travail. Cassiner, merci. T'as démontré que l'Algérie, c'est pas un pays dictatorial. Il n'y a pas de viol pour les détenus. C'est les mensonges Bousgari, Mazerni Moula. Et tu vois, il va s'asseoir sur ces mensonges. Comme la Wali. Asif Kawali, maintenant, Chako. 30 secondes. Comme la Wali, qu'après Asif Kawali, maintenant, Chako. De toute façon, comme une chose. أرجوك أنا جماعة دي فكواليس. جماعة 30 secondes اسمحي
والله تروحي لا كونيكسيون صافي جوست جي انترفينو باش قلنا اون كا او تنطق على لا كونيكسيون بروبليم دو كونيكسيون. يا با تو سيك ما قلاك انت راجل. دونك شوف غادي نغ بلي لو ماك سو ني با ان بروجي للقبايل دو تو اون اوكان كا، سي ان بروجي لفرحة كيمانيس وقاعد تيظفرن وقاعد يتبع عند فارس تبع عند فرحة ولا تبع مال قبايليت rien du tout, ça n'a rien à voir. Rien, exactement. Et une deuxième chose, c'est que الجذور من غير كلي كان يكون يموثن سي عفو ربي يثلويث ان شاء الله موثنير كلي في الجزائر ورموثنا راه في الدنيا طرونا كاتنا 5 ولايه دونك l'Algérie indivisible تبغى منها ثاني ça c'est sûr دونك تبغى تناغ ستيكتي سي بون شوز مي باش تنوض تفضل تموت والله ça ne va jamais arriver en fait. Ça ne va jamais arriver, c'est une perte de temps. Mais c'est une perte de temps, mais un point, vous allez voir, est-ce qu'ils sont conscients de khaté. زريضة mon frère, بلاش كغاوة شيكور واقيلا, c'est ça شيكور. استعرفتي قول اسمي. Je te jure sur la tête de mes enfants. Même lui, leur président, il ne croit pas à cette idée de l'indépendance. C'est juste une manipulation, c'est juste un prétexte pour ouvrir les portes et le makhzen qui est derrière nous depuis l'indépendance, pour ouvrir la porte aux sionistes de nous attaquer. C'est un vendu, c'est quelqu'un qui est un feignant qui n'a jamais travaillé dans sa vie. Ils veulent avoir des bases militaires en Algérie, donc ils n'ont pas réussi. C'est le même coup, vraiment, khadmen, ما كنيش خدمين الى ليبيت كما صات سي الموين اوريون تفاكون الجيري اورياليتي اما كيس لو كان يسعى لا غيسخمم اشو يزمر هذه حوايج اسرائيل يسعى لي زيتازوني ديريير اشو يزمر تحويج لاسرائيل دي لا كابيلي تا تو كومبري اش تا وزرا غورك يكسعى سنه زمرين شغل يفكي طرف الدوني شو فين صغور شو التكنولوجيا السعيد شو لي ريشات السعيد طاريان دو تو يفو tu es insignifiant sur tous les plans. تسند en plus ils ont pas honte تسند avec le drapeau sioniste زعما سي كو زعما en réalité ماشي par amour زعما سي pour faire chier les Algériens والله qu'on s'en fout ni ديك ni Israël ni الجزائر les pays manipulateurs, leur but exactement, c'est de déstabiliser l'Algérie, de faire de l'Algérie une deuxième Libye, comme la Syrie, exactement. Ça toujours, vraiment, les mettre à bord, les mettre du monde. En fin de compte, ça n'a pas marché. C'est de l'impossible, l'indépendance en Kabylie, parce que c'est un président sans patrie, d'accord, sans peuple. C'est un président virtuel. D'accord, mais il va تيسكشم ذي الحياض نوالا شي يضران en 2021 كيهضر به نوالا لا مانيبيولاسيون اين يضران en 2021 وريزميرا راهو مذانا تيتسو d'ailleurs Amiroche avant juste le mic en fait tu m'as rappelé un truc في 2001 d'ailleurs en fait 2001 المقل كان le leader يقول لنا ابريكا ان قايله ثوره اش يخدم اسكو ديما سن ابريكا يقرون نغتسي مثل القبائل نظام يقرون سي سامبل سي سامبل انا كسفايد ناسا يا اخي العروش الوقتني ونيتي توس كلي غادي المزيم ديال مولانا ونيتي توس بور انشتني انا كسفايدن دانو كسفايدن باش تزربي يافي مانيبيولاسيون باسكو كاين القبائل تالمو تشوفنا نغا سروال اكتب عليك انا غرزات روح اكتب انا غرزات روح وري غنتي يبات شريعه ايثا اش نفكاول قميدنا كابيل ديزات قميدنا نفكاول كماتنا شيكورا والغور كما سي تزوير سودك في اللون مذكر بالتزاد غادي على سيرفيس نغامروش زغامروش سكين طلع في قفاية نعم كيف عرفنا قفاية لا سكين موندم كيف فارقا سكين من نهضر في ليكلون عندنا في مام لخين توزرين مام قرانا القفاية نعم نهضر فرحة مهنية نغاد نهضر في دوطر بارتي بوليتيك يقلان ديسمورز الساكينة فرنا كيما نسن
والله عمي واش حاشا خوزة ويك يديب. Le modèle, bien sûr, c'est le même modèle. Ah oui. معليش إلا القبايله ساكا كون يسينن دا شو كون جا فيرتي لي فامي و Ils font d'efforts, je comprends pas en fait, c'est simple. اي ثورا ادو غالا روح كابيل دي زاد يونا ماكي ثورا كتشيني يونا ماكي اتقبلض اساس فكن امل الشمل اكنا ديك شمر ثمورت علي واقي بان كابيتال واقي يونا ماكي بان كابيتال ولا شاكو ذين اللاف ولا شاكو قصر يونا ماكي ولا جو تو جور يونا ماكي سيخ فيه أرد تيرينا كاكي فلاس الزاتي أرد شعلا راسيني بون فواياج أتن دولة طاسي تسمح إلى وايرا ميكاداكي أطاسي تسمح أطفيت كان فلق الدين جديس فلق ربي ساكنها وكذا يزنزن تامور سو ساندويتش أنا سلاكار دو ريزيدونس وكذا كيش في لي كونسيديرين كيني كوم دي فرير لا أورتي مليليت أورك أول شين كاتاستروفا النيفو يسعان ولاش النيفو عاشو النيفو واقوم يقارن مدن النيفو الربراب ميم لو كان إلا انتيليجون ماشي با دو سيت مانيير سوا تتصالي دارك يا سردون يا غيول سوا ميم ثولي ضد وموا الطفيل سيك قمضيقي موريز سمحي موريز راه بلي كاع شي غاست القلا 200 وكالكا يتابعنا اللايف ام كيس تحتيا مالا نويكادا كيدي لي 200 ياكي الا ديك سنه 10 انا 100 يقسع لاتونسيون ازكا هذه ديري غا الموفمون هاكي سيني يا لطيف اوريغو يا لاكا روح هانكيني غير باك بلوس كاين universitaire je sais pas moi j'ai un petit niveau intellectuel j'ai quand même une vision ام كاثيري لا سوسيتي الجيريا روح ريغو يا لا ميكاداكي لا خلاص عاد تنك الفايده وطرما ما تلميذ ساكي تورقما دابي 2019 ام كي مون كيدنابي وكناين غانا وغالا غد رقمات تتوكادا وتوكاد غالا رقمات ديك الزريده غير تيفيتي غير رقمات دي تيك توك غف لي فامي اجوردي جي دوموندي لا بيرميسيون دي فامي وين الا ناخذ باباس ناخذ اخذ ماس وتغيمينا راه اونصومبل تسنمع ميروش امك ولا شي رقمات ولا شي روال مي الساكي مسالي هاد كرقمدان ندرب راب جو ديغاج توت ريسبونسابيليتي سي فولونتير ايوا كاين تزرم بلي ولا ود نسكيدي فارا موا بيرسونالمون اشو سوا نتا الرقمات اكما اشو سوا نتا الرقمات ما تنتوالي اون سو مومون دي لي لايف اسوالن اسقرني يفو انفوي دي ميسيل بور لالجيري وزرانا لا كابيلي في بارتي دو لالجيري ما قلت لي ميسيل تدا لا كابيلي عبالكم وين روح ماشي لا كابيلي ماشي لالجيري اول غورك انا كاميرا رشوني سينان غير لك تحنا رثالنا تريد تسن صغير ما يظلم دونك ثرا ما الا بغانا ذاك من شطح تزارني ما نسندي غيال نادسنا دسونا داسن باسكو ولاش النيفو لو كان ديونك قرايت يا ربا غادي ياسد يهضر نورمال عدد يهضر امل العبد بنادم نورمال ديجا في القدر يماني زعما ديني واعر ما كيدير كموا بعض زعما هذا دير اللايف زادنا على هذا هو كفاميلتي كوينات يا بري من بعد الكونكري سي كوا لو كونكري داكشي خسرنا ماشي دنك كاع القبايل اوني بلو دو 200 بيرسون يتابعنا اللايف دي تيك توك سون كونتي فيسبوك دي العنايه نون pour encore pour maintième fois je vais vous montrer leur visage de shoot ويكاداكي حضرت كان وين ديالين دون مون لايف اي دينين ذا ثماثني وماشي ذا الربراب جو في ديسوندر خاص يتسناد يمسلاي ويكاداكي ماشي ذا ثماثني وذا الربراب جو كونفيرم je reconfirme toute ma vie ويكاداكي سي ان موفمون الربراب الشهش واش نتخدم لالجيري اي سي با انكور فيني لو ماتش وراه غادي يفوك لا شو كان انفكوال معليش رقم تروح هالي دا ولا شو دينا ولا شاقين
أزول فلاك أزول فلاك كروال أرد خمض لافيتاسيون أيا ويا ويا أيا وكاني الزول فيك يا ميروش. أزول فلان الزول mais je comprends pas comment ça se fait qu'il y a des Kabyles qui se comportent comme ça فهمها شوية لا أولت ما ولاش اللي كابيل كي سكومبورت كوم سا دير ريفريفن الماك le Mac il est comme ça. Mais oui, est-ce que je me suis mal exprimée. C'est quoi tout ça, tous ces gens-là qui se disent des Kabyles, des Kaïnites, ils sont contre la Palestine, ils sont contre de tout ce qui se passe. Attends, il y a des enfants qui sont en train de mourir. C'est quoi ça pour un bordel? Excuse-moi d'expression, j'arrive pas à comprendre. Oh là, je suis étonnée. J'hallucine ici. Attends, ils sont tous là, on dirait qu'ils sont même pas des Algériens, c'est pire que des Juifs. حافظ ils sont pas des Algériens, ils sont pas Kabyles. وكذا زريعة النظام و Attends, mais les Chinois, ils veulent diviser l'Algérie. Ah, mais on est des Kabyles algériens. J'ai pas des Algériens, algériennes. J'arrive pas à comprendre, c'est quoi cette mentalité? Ah oui. Diviser ou c'est quoi ça? Attends, mais à partir du moment où on voit des enfants, attends, la Palestine, attends, c'est quand même nos frères, je suis désolée, avant tout, c'est des êtres humains. Comment on peut être contre la Palestine et contre l'Iran? Le jour où il y a eu des bombardements contre le peuple palestinien, à la place de la République, la Kabylie est solidaire avec ses frères israéliens. Mais si, mettons, de qui t'a mandaté de parler au nom des Kabyles? Assagin, voilà au moins la vérité, voilà, tsari de Sagit Tel Aviv, de Gaza. En plus, ils insultent, je vois les insultes en bas, hein. Mais tu vois ces gens-là, hein, franchement, ces gens-là, toute la racaille là, tous ceux qui sont là pour le truc là, le sahab al-makayi, normalement, au coup là, ils vont Ah là, bravo, une bonne parole. Ah, la vérité. Ah ouais, moi je l'ai dit. La rebelle. Ah, la rebelle là, tu es en train de m'insulter. Tu sais, si tu me connais pas encore, hein. Tu sais, hein, le mot que tu m'as dit là en bas, tu le dis à ta mère. Exactement, ils sont comme ça, Ne fais pas attention. Tu n'es pas un Kabyle. ما تجي لا rebelle. لكن ولا ما سحقتني ايه مش باجي عليها والله تفتي سميس رزقي اسف نور تفتي سميس رزقي سلسي ماني استقندر باسكو ماشي ركازن كيخدم لا فوطون تمطو كيخدم باسكو ماشي ركازن تو سامبلومون اللي خت في الريجه وفي خدمه الحركه وكلي وي في الريجه وكل حركه we gotta guide الحركة avec fierté. C'est très grave. Voilà, donc c'est quoi qui m'a poussé aujourd'hui parce que quand me dire une chose à madame Nora, j'ai refermé le dossier. Moi en 2019, j'ai pris ma décision de les attaquer. Depuis 2019, j'ai pas arrêté. Je vais vous combattre avec le sourire de Ben Mehdi. Ils m'ont kidnappé des Tmour pour faire de moi un soulèvement en Kabylie. Au mois de janvier, le 21 janvier, ils m'ont signalé à leur patron Bruno Retailleau. Je suis en France, hein. Ils m'ont signalé en tant qu'espion algérien sur le sol français, terroriste, etc. À 6 heures du matin, mon appartement est naqlave, les menottes, GIGN qui s'est déplacé. Au commissariat, je me suis bien défendu avec preuve, hein, parce que en France, on n'a pas le droit de nier une chose la plus importante, il y a une justice. Et ça rigole pas. Des questions de 8 heures du matin jusqu'à 14h, 14h30. Et carrément, madame, à 16h30, le procureur de la République m'a libéré sans aucune poursuite. Yizrab li, je ne veux pas faire du mal en France, aux Français. Je suis le contraire pour la paix. J'ai avisé les autorités françaises que vous avez un mouvement terroriste sur le sol français, vous vous rendez même pas compte. La police, les officiels, me regarder. Voilà, voici les preuves. C'est leur langage.
Est-ce que vous tolérez ce genre de langage sur le sol français? Non. Non, ça existe en France. كمل والي. Mais سمحية طفطة ولاي جو فا سمحية حاش يسحب المكايي جو سي با سي جو en plus هضر قبايلي c'est avant tout c'est des Kabyles mais كي سبعة ils veulent diviser j'arrive pas à comprendre صباح كي je regarde le live je vois des insultes ils sont contre la Palestine ben c'est quoi c'est pas des je sais pas avant d'être des musulmans déjà on est quoi on est des êtres humains. Non, la religion, c'est une autre paire de manches à ultima. Ça fait une semaine, l'Israël américain pour bombarder l'Algérie. Nous connaissons même شي طوح. Là, si on bombarde l'Algérie, la Kabylie sera pas épargnée, c'est sûr et certain. On est bien d'accord. Là, ils étaient capables d'envoyer au moins 600 personnes en prison en Algérie, qui sont capables aujourd'hui de renforcer les forces étrangères pour bombarder la Kabylie et l'Algérie entière. Alors c'est pour ça, moi j'ai pris ma décision. Ceux-là ne sont pas mes frères. Oh, je ne peux pas considérer un macaque comme un frère, d'avoir un dialogue avec lui, quoi que ce soit. Khassa Diali, dans mon live, ici parler, tout ce que tu veux, Asfaqada, Makis, dégage, t'as pas dialogué avec moi. Les gens, il faut les éviter, les gens, c'est pas de notre race, je suis désolé, je suis je sais pas, ils ont un problème mental. C'est pour ça, tu vois. Et puis après, ils ont peur de retourner en Algérie. Parce que je pense que c'est le حبس direct. انا ماجوريتي الاولى انت وادعي ساكن يهضر الله ما ظلم ايوا شو اون فيت الا تخسر فلا رقمتي السنن ذاياكي باسكو l'éducation aussi n'a même pas la signification le mot qui éducation تعرف كاع غورسن سي ريان دو تو تعرف انا راه لا بروف موقل هذا فضيون يزمر هاك بلوكي غاتارو بالت ماكشي دارو بلا يا ربرا غاترقم الطمطوط دومون لايف وكثر بلا يماك راه هنا سي يماك دينا ندثرو له جلي بلوكي يا مدام لا جلي بلوكي ايا ديكاج t'inquiète, tu sais, moi, les gens comme ça, je les emmerde. Hein. Bien sûr. C'est parce que j'ai du respect pour vous, parce que vous êtes des hommes. Sinon, moi, je suis capable de l'insulter. Hein. Ah bah merci, madame. Non. Je suis capable de l'insulter. Non. J'ai pas envie. انتو غالا منو ثني منو غالا منو ثني شو دي قيمني لا كابيلي on n'a pas le droit nous on donne la bonne image de la Kabylie d'une Kabylie belle et rebelle pas la Kabylie pas la Kabylie à cause des gens comme ça نتوا وسخنوك non انتو وسخاره Azul Karim. Tu m'appelles, je suis pas modérateur, j'aurais bloqué préfet. Arju, tu es modérateur parce que je avec l'ancien compte. Parce que quand tu parles, je te précise, c'est le même race. C'est la même race, le chien, le mâle. أنفسنا السكات سوفرينا السنين لي فيريتي سي بيان. Tu parles, oui, كيف أنا نوماكيست. non, oui, خير, non, le chien, non, les chiens. وين خير نسن انا كريم والله العظيم راه غاضي يلحق اشياء منك tu le compares au maquiste jamais de la vie j'ai du respect pour tous les gens qui insultent j'avais les boules وزمير غير نبلوكير ça veut dire تفرج اش قايل كان الميساج باش هذاك الشمعه كيدخل معكم موديراتور c'est incroyable non parce que je suis modérateur dans l'autre page oui خدمه سواقينا اسمه يروح الكونتاكي on va dire certaines vérités mais يروح الكونتاكا ورديوغال voilà ah ouais il faut leur faire la dictature même un commentaire il faut même pas leur laisser le même tu commandes pas t'as le droit que de regarder ailleurs bref oui ما وكل وذاك كذاك اللي نقولي عقلك موديراتور merci au moins on va bloquer vous savez pas honte que Améroche, mais ces invités, pourquoi tu veux les insulter? T'es pas d'accord avec Améroche? Pourquoi t'es invité? كريم ساولند les puissances étrangères باش قال لي ميسين الجزائر
ولو كذا انا راه فاطمه نسن واش صحنا راه في العرض نسن هذا الرقمه تنفذ رقمني غادي نجدو لا داكشي Tu sais, à Meroche, la diaspora française, Chatasan. اه وي Après, t'as vu, c'est vrai, quand tu vas lire, après, tu vas lire les articles qu'ils font, il faut taper l'Algérie parce qu'elle est alliée avec l'Iran. Mais, il avait qu'il habite où, ton père, ton grand-père, كريم نورا كابيل ديزل ما قلت كان لافوطيس نخدم هذاكي ما غلطتش كاع سي فيني سي فيني قليعه سي فيني الحراش شقيت روتورا لونفايور سي سكي فا فير l'Algérie خاطر تورا خلاص راه يا بلو دو مارش اريير نزرا سكي سبريبار نزرا كومون سا فا ستيرميني اون سي تو الور نوثني دي العناية ربي يا الدولة الجزائر اما كي تفهم هذا اش تخدم هذا اش تخدم شي قاعد ديريكت تل ابيب ما يمقرنا تل ابيب كني وندني مي مش طاحني Ouais. Écoute, tu sais que ce qui me fait rigoler, c'est quoi? C'est que Farhat Mani, là en ce moment, la Thoura, il est en train de boire du vin rouge, parce qu'il met le vin rouge, il casse l'entrecôte. Amakist Meskin, il est dans sa tête. Demain, il va faire la queue à la préfecture pour avoir un récépissé. En plus, il est content et il vient pour insulter. Il y a Rioul, va préparer ton dossier à Rioul pour faire la queue demain, réveille-toi tôt. مي سمحي ممياس نستورا ممياس لا كارت سيجور لا ناسيوناليتي ترى داين يقفلو سكسوت اين ديت الدون سماناكي وعر مليح دايا انت راه نكشم دي لا تروازيام فيتاس اقلع ددون Ils sont en train tous de les ramasser. Ils sont en train de tout ramasser. Comme en France, comme en Belgique. Moi, je suis de Belgique, je m'en fous, j'ai pas honte, j'ai pas peur de le dire. Même en Belgique, ils sont en train de ramasser tous les personnes, comme certaines personnes qui, malheureusement, il y a des personnes qui n'ont rien fait, qui méritent leur papier. Mais comme les vendus là, ils méritent quelque chose, c'est de leur envoyer en Algérie. Oui, mais tu me connais, mais tant mieux. شحال والله نورا ولد ما شحال وميت السماح Un exemple avec France, à Paris, il y a beaucoup de haragas qui sont avec le mac de l'Okhbeil. Même quand j'étais au jugement, j'avais le procès avec Axel Benabassi et Chiaït Sind, on les connaît, Sind de l'Okhbeil, ça va le mac, sans papier. Essayez autant que l'Algérie, elle est au courant de ces maquistaïques, elle a la voix. Et le problème, le jour que Rotaillon, il va t'attraper, il va t'expulser. Le problème, c'est pas l'Algérie, tu vas aller voir ta mère, c'est l'Algérie, le كاع ثورة دقي مارا ثورة البروبلام ثورة قلا نكشم دي كيون شغل مقر مليح le monde entier est dedans c'est fini il va faire quoi avec sa carte de séjour ما يكشم ثورة ما دير ولا ارتمورت هذه ولا ارتمورت تنشقع كواكي هذا مكاس نخدم ما تنشقع انا طابا تا بلاصون الجيري تحضر تل ابيب ما تقعد على المخزن اختار لا ديستيناسيون يكاتش اميرو après كيما قبل روحها غادينا كاني روح كيما روح. En fait, je pense que tu dois faire souvent de live. Tu sais pourquoi? Il faut faire des lives souvent. Parce qu'en fait, les maquistes, tellement ils sont opérés mieux ربيحني يوث وربيحني الجزائر مني ثمور تقبيلي تيماجيني ديال السبكونسيونس rien du tout. Du coup, تفن le seul refuge تفن هكا لو لايف هاك اللايف كان كاري ما كان يمدان هكاكي يسد ديفول ان تشي بو درك من تشوف شي طوحين ساعه كني لي ستومنسن دوكو ما الا تسكسما كاستيلو بعد زاد قبرنا طرق نشوف واك تبلوكي خص نديرك تسكس غير ميم با ستيلو جي با بوزوان دو سا بريزونس دي فيسبوك كيما مثلا كيقار فيف لا باليستين وي يا جماعه فيف ليران فيف لا باليستين وي فيف لي زوم اون جينيرال لا وي سون سور سيت بلانيت تم حقرانيت نو ان homme qui cautionne la حقره سي با ان homme il y a eu beaucoup de حقره الحمد لله هي من الدر La Courneuve, Miroche, le maire de la Courneuve, il nous a fait des banderoles de la Palestine avec la signature de la Courneuve. Ils nous ont donné, il a dit il faut mettre ça dans toutes les fenêtres. Eh ben j'ai vu la vidéo, j'ai vu la vidéo, bravo. Non, la Courneuve, nous connaît, on est free, Palestine. La Courneuve, c'est la Palestine, frère. Oui. Bien sûr.
Ah oui. Après, les Non. autres mairies, on s'en fout. Partout, les hommes de principe, les femmes de valeur, ils sont tous pour, parce que c'est la hogra. Tu largues des bombes sur des enfants et tu te réclames zama légitime défense. C'est ce qu'ils sont en train de faire avec l'Iran. Qui a attaqué le premier? Est-ce que c'est l'Iran يقيم comme كنيس? On va قارن la légitime de défense. C'est quoi? C'est quoi ce scénario? Parce qu'ils s'attendaient pas. جعل l'Iran قبل Palestine الخملة كالبغاد. En fin de compte, au fin d'isme devant, eh ben, tu payes le prix, hein. C'est tout à fait légitime. Ils sont pas gênés, en plus, ils sont pas gênés, ils mettent le drapeau de trucs d'Israël. Subhanallah. Ah ouais. Ah oui, ils sont vraiment avec Israël, c'est un truc de ouf. Mais ça, c'est pas des Algériens, ça, ils sortent d'où ceux-là? Ouais, gars, qui قرا ميروشي va être expulsé. Ah ouais, je vais partir de mon propre gré. Je l'ai muté. Ah, je vais partir de mon propre gré. Ya Ayoul. Actuellement, j'ai l'arrêté d'expulsion. Zeda madame, ils m'ont fait un montage de toutes pièces. Je me suis même pas rendu compte. Soi-disant, en 2019, j'étais arrêté en possession de drogue. J'ai fait 3 mois de mandat de dépôt, condamné à 1 an de prison. J'ai fait 1 an de prison et avec un arrêté d'expulsion. Je me suis rendu compte quand j'étais vérifié mon casier. Faire charger, mais ça, ouais. Heureusement, j'ai toutes mes preuves. 2019, au Qimara de France, plus de 4 jours. 4 jours. J'étais entre Alger et Canada. En fin de compte, aujourd'hui, ils m'ont handicapé. Je peux rien faire. Le casier, il est chargé. J'ai pris des avocats. Bientôt, ça va se régler. Après, je vais les attaquer en justice. Ah oui. Ben ça, le waqt judiciaire là. Avec l'Algérie, tu n'as pas de problème. Ah non, j'avais des problèmes, mais c'est réglé. Tout est réglé avec l'Algérie. Ah ben, je suis algérien. J'étais contre l'ancien clan, mais aujourd'hui, c'est le pouvoir algérien, je lui tire chapeau. Ah oui, sur tous les plans. Et en plus, ben, je te rends dans l'étranger, tu deviens une marionnette d'un certain, de certains voyous pour déstabiliser ta propre nation, la patrie de tes parents. Je pense qu'une lâcheté plus que celle-ci, il n'y en a pas. Ah, oui. Enfin, Amirance, je te remercie de m'avoir prévenu. Merci à Nora Weltema. Avec la reine de Amir DZ. Je te tire chapeau pour nos frères et sœurs palestiniens. Bravo. Eh ben, merci. Merci, Mourad Menmith Vred. Tu es toujours la bienvenue. Merci beaucoup. Merci. يعطيكم الصحة كبير كريم. Merci, merci ma soeur. راح لهنا. ميرسي صحيت. كاري ارجد نسالي شي طحان نصف اللسن ما ان شاء الله هادي عليه وندك سنداكي يرجو Vive Salita. افد واقي اسمي سافد هاش عندنا ان شاء الله ازلف لك زلف لا وانا مش السلم ان شاء الله بخير زلف لك Azur. ولا باك خصك تشري ثنيت الماك ديجا انا حاطي اللي غير الماك non, j'étais sympathisant, j'ai jamais été militant structuré du MAC, jamais. Tu ne connais pas l'intérieur. Oui, mais attends, la période où j'étais sympathisant, il n'y avait pas tout ça. Ça a commencé, le Béagin, Zenekagi, ils étaient récupérés pendant le Hirak. Ils étaient récupérés par les puissances étrangères pendant le Hirak. Avant, non. مثلا كي ديفغان يركزنا كون راهو تفاميل راهو الحلال ils ont quitté ce mouvement mais ولان c'est un mouvement qui va à la dérive الموفمون يبغى غادي يوث ثمورث الجزائر الحيض الموفمون يقلان وريزمير راه غادي يهضر في لانديبوندونس باسكو ميم نتسوري يومين رئيس يزرع باللي الكذب ما داينو دون ضروري راه سي جوست ان بريتكست Amakni de Fantura, le prétexte, les manipulateurs, ça fait toujours un prétexte. Le même prétexte pour Saddam Hussein, ils l'ont détruit, ils ont détruit l'Irak, qu'ils ont trouvé pour l'Iran aujourd'hui. C'est les mêmes prétextes, ça change rien du tout. Alors, pour l'Algérie, automatiquement, pour la déstabiliser, faire de l'Algérie une deuxième Libye, au fin de Tchoufagin, tout simplement. Voilà, voilà.
ce que je veux dire, les idées principales de Mac, c'était les mêmes jusqu'à présent. Tu les as partagées à un moment, après t'as changé de camp. Non, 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 c'est pas ça. Moi, l'époque de Bouteflika, j'étais capable de faire n'importe quoi. On est bien d'accord. N'oublie pas, il y a 25 millions d'Algériens et différents. Mais, ماشي تسمور تنسني كرهن فند contre un clan. Mais, Asmi, il y a eu une stabilité politique, il y a eu un gouvernement, au roi dans la patrie, qu'aujourd'hui, je porte ma patrie dans le cœur. Mais à l'époque de Bouteflika, et que l'Algérie aux Émirats, d'accord. D'ailleurs, c'est par la suite que ça a été créé le mouvement Zéro Kabyle. Les dirigeants des services de sécurité de l'époque, derrière les barreaux. Ils ont créé l'opération Zéro Kabyle. Ça faillit faire un dérapage inimaginable des Smourt el-Qbaïl. On est bien d'accord. Alors, il n'y a pas que moi qui était contre ce régime de l'octroi de régime. C'est un gouvernement, c'est un État. Je fais la différence entre un régime et un État. C'est un État et point barre. C'est tout à ton honneur, Ahmed Saha. Mais je veux dire, par exemple, donc il suffit d'avoir un président comme Bouteflika, dans l'avenir, par exemple, à la tête de l'Algérie, et de rejoindre le MAC. Ah, mec Pas que de toi, hein, de toi il est semblable. C'est-à-dire qu'il suffit d'avoir un président comme Bouteflika pour rejoindre encore le MAC à nouveau. Non, pas du tout. Non, Karim, je vais lui répondre. Je vais lui répondre. Bouteflika, il a amnisté, 250 000 Algériens, يزرى شو يخدم ذي الوقت ني. On est bien d'accord. الساقي, soyez dans la différence. L'élément le plus important du fils, à l'époque, et du GIA, et de Khalqana Rachad, rien n'empêche. Asmi Wala, c'est des forces étrangères, ça joue l'avenir de notre patrie, et s'est retiré complètement. Et s'est retiré, est-ce qu'on entend parler aujourd'hui du Rachad? On n'entend plus parler du Rachad, parce que il a une prise de conscience, et c'est très bien, c'est la patrie qui est en jeu, c'est l'Algérie qui est en jeu, pas comme c'est Harki. C'est pas, tout le monde peut faire des erreurs. Moi, pour la première fois dans ma vie, j'ai demandé pardon aux Algériens, aux Kabyles, pour juste ma appartenance, même sympathisant du MAC, j'ai sali mon image pendant 3 ans. Moi qui est démocrate, moi qui aime sa patrie, mon père, il a lutté 7 ans, pendant la guerre, 2 ans, pendant la deuxième guerre, pour instaurer un état de droit et une justice sociale, et il meurt. J'avais pas le droit de le faire. J'avais pas le droit de cautionner un mouvement terroriste. Mais le Waqtni, c'était caché. Le Waqtni, il n'a pas été récupéré. Mais Asmi Allah dérive, il a joué avec ma vie. Le 14 juin, j'étais kidnappé en Algérie. Les services algériens de l'Askari, ils ont encerclé cet endroit, tout simplement pour trouver un prétexte, non, il faut quand même, la prise de conscience à toute heure, à tout moment. Mais le pardon, surtout en ce moment, c'est impardonnable. Pour bombarder l'Algérie. En cette période, en ce moment, tu vas aller live, tu vas aller dans l'État, il a pas bombardé l'Algérie. Ah, quand même. زرد عميرو شونك زعما اسمي سا اول شتمت مولا شو غيليف روح زرد من ميكره غل ما كيكره في مليح او ندير على رياليتيا من ميكره لي ما كيسكره في مليح اسمي ندير لايف اما لي لايف اما روكيين ترجمن لي زالجيريان كومبري القبائل باسكو نتا يما تنتاجري للجزائر الفي غراس او بترول و غاز الجيريان elle vit sous les infrastructures algériennes. يترجم ذي يماس تنقر وسعين راه يفكي وسعين راه زريضه كاين غاديين يسنني غبلي ويكي ماشي الحركه. En fait pire
باسكو يون ضحر كي او موا يشوازي لينمي. اه وي لينمي نيكس من يدور تروح تصمروكي حاشا نعم ربي ادرقمو في فاميلتك انديريكتومون. اكزاكتومون اوكان اونور اوكين دينيتي ولا شنيف. هاد الصور ديال المروك هذه بومباردي ثمورتي يا عميروش لينا فات والله اللي تي جونتي باسكو ينيك باللي لي ماكيس توانزان 68 المركز والله ميم با توانزان ولاش اللي تي جونتي توانزان gratuitement juste pour un mot en fait اثني تسلين دون دي لايف اي سا سي با زعما تو اقدر نو بلوس غير كنا ذكرنا تروحونا للمروك. Ils ont l'esprit de pédophilie dans l'âme. هذا انتو راكم يديروا نبدا تزلنا المروك. بوركوا تروحونا للمروك؟ سي بور لانديبوندونس دو لا كابيلي. انا سي بور سا كي بغا ديوي البروجي اون كابيلي دروغ الكول بروستيتيسيون فوالا لور بروجي ايكونوميك. D'ailleurs, je profite de l'occasion, je profite de l'occasion si jamais les nous قاعد تونجيسير لي لايف علينا كيما الا صحي فو زعما في البروجي كاع يزور ذي يسماس. سمحي كان كزما واش لازم تما ماشي نسقل انا كنشوف لو ميسيل بور لو مومون. وقيلا تكون تولي غير مليح. وقيلا بنتسا. يسعى متر اسمه ماني ساعة لاير. نتا والله عارف نتا واقيلا نتا قلبنا كيشوف لهم ميسيل. والسنار هذا جو واقيلا هذا شويه ضل الجيري. فوالا باسكو وين يسن القيمة للجزائر نايسن القيمة ثمطوفون جينيرال ثم تقبيلي ولي تصور دينا ولكن يفون انكوراجي لا بروستيتيسيون دي ثم تقبيلي فرانشمون سي سمحية سي نورم. On va encadrer les choses, après ça devient normal, c'est un travail, voilà. وريوض يزمر أضرب خميس ما يسعى يسماس هذه زواري السنت ما يزوج ساعة مطوثيس هذه زواريس ما دي سوي سيس إن شاء الله سيدي في كرباك تقشيشين هذه زواري سكسنت مين يكوني ذي ثمور فتزير ذي ثمور تقبيليت أمرز ولا نحنو. والله ما يعدى رب البروجي هوني لو كانت تفهم سيغنيه دوالم والله لو ولا شو نو ترى اكابيل ديزاد الى عناياك ونهضر راه في البروجي باسكو ايزيكزيست با اون كابيلي لا كابيلي فاق لا كابيلي او ديبوني تروح اون ايرور. Il y avait certains, bon, vraiment un statut particulier pour la Kabylie, mais aujourd'hui, كاكي سوقروا وما يسعى وكم ميليتون ذي ثمورة القبائل وينهم يدردوا لما كاين بسم الله الرحمن الرحيم. السوسوفن فلاس من الغاشيك بردان يون الواق زرادي رازي لي مور اما كيستوري تشفانا ميم دون سا بروبر فامي وما رايني على الخيره. عقلنا اون فواياج اون دي زامي اون دو لا فامي دي تمورت تسكن دي رونسينيمون ولاش نتا ميم نتا il est convaincu de ce projet c'est un projet qui tient pas la route. Alors يخدم pour les autres puissances pour ne pas travailler ينغات الشر 68 يزنز الجيري لا كابيليا ميم الزكا كماسة تيرحم ربي النويزات ومي ريسبي il est capable يزنز. انت مسخر ذا كاين اون سي تري بيان يزرات كاريمون كاين جوست lui donner un conseil devant vous اقلق 200 personnes داكي جيت lui donner un conseil. والله لو كان هذه غواليو حق ربي لو كان هذه غواليو خاص الزكا لو كان هذه يمث l'Algérie il va accepter le نثام كي قرنا il sera enterré en Algérie نتا il doit refuser. باسكو لو كان حق ربي لو كان هذه يمضل دي ثمورت راه زكاس هاد يوغال لي تواليت بوبليك وين قاعد نسينا اللي يضرك دين غادي باش حاشاكم سي تو طافي نورمال. انت في تو بور اتر الزعيم مي جون سوي سور لو كان هاتي اللي تمضل تيزديرا كابيليه توغال لي تواليت بوبليك. لو كانت زعيمي قلاع ماروش هذا شمر فيه غادي نسى يخدم من تما ركازن il a jamais travaillé une seule fiche de paye toute sa vie العبدو يخدم نارا على يسعى 7 نغماويت اسمي الله الشيخ طارق
يوالي يتمنيكش القبائل يقارسن السنغال تعرف على مي سي ديرني طون يفاد عيناني ولا ذاك هذا يهضر استعرف كان هيبوكريزي D'ailleurs, maintenant, qui dépose la question, c'est comme si c'est étonné comment tu as changé de position, parce que pour lui, c'est les dramatistes, c'est juste un simple sympathisant. Mais, Aïgar Farhat, au début, il militait pour l'Algérie. Il a changé de position carrément. Ah non, il a paxiste, il faisait partie du Pax. Après, militant dans la clandestinité du FFS. Après sa sortie de prison, et moi à tous les Kabyles, تنشنتي كان الحبس كسرتو ما السلا يكراك غوريان هاد تعاودني مسلايليش او فرحات يخدم تنشتي كان الحبس فيك خدم الحبس une fois 21 mois il y a eu une grâce présidentielle en 87 a été libéré من تم سعد ils étaient tous condamnés à 3 ans de prison. كيسنتي حشاي تاع توأم ومن جانب شي كيفارا الور كو نتا يلحوس لي كوش فرحات معني الحوس لي كوش وزمانين بغا تصيب شي شند ثيناتيس non il veut se comparaître للناس ماتوا بنا محمد هارون نا مجبر نا قاسي والناس وذاك دركازن وذاك وي محمد هارون il a fait 12 سنه الحبس des lombes voilà les vrais hommes. Et Yerra, à l'époque de Boumdinon, personne il a tenté de le récupérer. Inès, je suis irrécupérable. Al-Qina dagi toute ma vie. Il fera dire à quelques années, il mourra, il mourra. Et نتفقي مسكن اللي ماجني محمد هارون 12 سنه الحبس انت يغال 12 تيكال الحبس 12 تيكال هذا وين هذا حمد مرياوي هذوما ريزنز ناكل كبيري يثورا يقجاني سد السوان بور بومباردي لالجيري نادي نجدكم اسيدي يا سمحت ما نكفر راسك معليش ولا الدروا ولا نكري والله اسيدي نو سي اناكسبتابل لا كابيلي سو تروفو en Algérie يا حبيبي لا ربي غادي غنهو ولا معليش روح اقما روح دينيد باسكو كاين سويفير الماكيف دوبي لونتون اش هواك de la création. Ouais. Et les idées, ils étaient quand même light, ils étaient quand même pas aussi virulents à la déco. Mais là, avec le temps, plus en plus, il devient des radicaux, il devient virulent. À ton avis, c'est pourquoi? Je sais pourquoi, chaque fois qu'on avance comme ça dans... juste un petit résumé sur ça. Même لو كان نازك غادي يضروا ميراكل. لا كابيلا تاوي لانديبوندونس زيد اش راه يخدم ما يدير كاينين نوثورا جو فو لانديبوندونس تيزي وزو باسكو لا ترافايي بلوس كو لي زوت ريجيون دو كابيلي يعني ما تفهمش واش هكذا يتشافت توجور ان بريتكست بور كاسي تو لي موفمون تو سي مي الزريضه كيما سمحي يا مسيو قاسي سعيد راه يتكاون مي الزريض كومون كو سايتي il a été créé quand le Mac je sais pas, dans les années 2000, 2006. Il a été créé le 5 juin 2001. Juste le mouvement, l'Arash خدم les conclaves. Et ouais, qu'on نروح نرى Alger, يروح قلنا de Boukfado, il y avait la réunion les délégués l'Arash de Boukfado. زرير غلق ناس تبور تفوذ ميس c'est la deuxième fois استدرا dans sa vie وهذه شاف. الحسين يتحمد lui a fait la même chose. الحسين يتحمد il a laissé un testament à son fils. الناس وري حد ضرارة. أنا وين نحد ضرارة. يسني تداشوث. On est bien d'accord. Asmi, le mot il a essayé d'intégrer l'Arash. Dès le وقتني ils lui ont fermé la porte. Aucune considération. Je vais créer un mouvement pour l'autonomie de la Kabylie. Il a été créé bien avant la marche de 14 juin à Alger. Le 5 il dit créé. C'est un bonhomme et vraiment qui a le cœur pour la Kabylie. جثمتني كان خدمان خاصنا ناك écarte-toi. Qu'est-ce qu'il dit écarte-toi mais rouge. C'est pas ton domaine, il y a la politique, c'est pas mon domaine. Au contraire, je vais te féliciter. Je vais te féliciter هذاك ينير bravo. أجمع خدم أو دواي خدمان. Par exemple, on prend le cas en 2019, اسمي في دير إزدفاغ le max sans pitié de 2019
وفيغ دي ماني وحدي. انا رقنات، j'ai tenu, j'ai résisté. Aujourd'hui, ma fierté, pourquoi je ne fais plus de live comme avant tous les soirs? Parce qu'aujourd'hui, alhamdoulilah, il y a que la jeunesse de la Kabylie, ils font des lives chacun à sa manière, chacun comment il sait faire. Les lives contre ce mouvement. Je me suis retiré, je me suis mis à l'écart. D'ailleurs, j'ai pris ma retraite. Pas malgré qu'il est dans des moments difficiles ou faire des menus wadi, mais alhamdoulilah, ya Rabbi, aujourd'hui, on a une jeunesse. خدمنا كل live تورا. Live contre le Mac. Eh ben, c'est c'est comme ça. C'est ça, c'est la main dans la main. Mais il fallait du temps باش تفاقن باللي نكزريض اسميس ندنيغ. Vous êtes un mouvement terroriste, j'étais le premier à l'avoir dit, Athènes Karim Lakournavadi Shadi, il a parmi nous, et ben plein d'amis kabyles, قارنا يا ميروش tu dépasses les limites, مي كهضر في التيروريزم مورالي بسيكولوجيك. لكن يفرق العقل من هو كان غاب. نثني سعان toujours cette réponse pour détourner la pensée. Le mot terroriste, il vient de la terreur. De le fait tu terrorises quelqu'un, ça fait partie du terrorisme. On est bien d'accord. الساقي ولا شونو د القرارة الوقتني ولا شونو د نرقي مرا. الساقي ولا شونو د القرارة الموفمون هاكي ذربراب. Tout le monde dit le moment ذربراب الربحة ثفاث. الربحة ثفاث. J'ai pris mon indépendance. Mais كاينين غا سنتي dernièrement après mon arrestation ذاكي دي فرنسا. Il y avait la police des frontières, tout ce qui s'ensuit, parce que je suis un espion soi-disant algérien. Je ne sais pas. Nirasan Teddina, Nirasan c'est un mouvement terroriste. Et c'est marqué même dans mon procès verbal. Je l'ai dit. J'ai remarqué qu'ils sont devenus plus radicaux depuis le rapprochement du Maroc. Et depuis aussi ce qui se passe avec la France, les conflits qui ont entre l'Algérie et la France. Et depuis tous ces mouvements, enfin des événements à venir, plus radicaux. Ça, je l'ai remarqué. Je sais pas parce qu'ils sont payés mieux ou ils étaient comment dire. C'est simple à comprendre. En 2019, Arsendil via Warathen يسد المخزن après يسد l'Israël après la normalisation des relations entre le Maroc et l'Israël, voilà tout ce qui s'ensuit, voilà le résultat. Avec les pays qui sont attaqués à l'Algérie aujourd'hui, ils s'attaquent à l'Iran. Le clan Yuan, les choses ils sont très claires grâce à cet événement, cette guerre plutôt. Les choses sont plus claires on a mieux compris les choses. اسمي بقى تعوض تسولض ولكن بومباردين ta patrie, qu'est-ce qui te reste comme dignité? Qu'est-ce qui te reste ندافع ضمانيك. L'ennemi il le dépasse clairement que ça. Bien sûr, c'est plus que des ennemis hein. Ah, c'est plus que des ennemis bien sûr. Moi je préfère qu'il y avoir affaire à et aux Marocains, un Israélien, mais pas un Kabyle comme moi. Pas un Kabyle comme moi. C'est vraiment, c'est honteux. C'est honteux. La l'hya la din Allah. Amkoui gada gaz qu'est-ce que c'est l'Algérie. Impossible. Aucun Algérien, aucun Kabyle qui va accepter que les autorités algériennes de pardonner à ces gens-là. C'est pas possible. C'est pas possible. Ils ont dépassé la ligne rouge. C'est fini. Peut-être qu'il existe encore des gens à récupérer, peut-être. Ah non. L'Algérie, depuis 2022, j'étais le premier à l'avoir. Je l'ai dit tout à l'heure dans mon live, au début du live, j'étais le premier qui a fait des appels. J'étais en Algérie. C'était leur nom, c'est pas mon but, d'accord? Mais je me suis porté garant que je m'aide, même pas les autorités, bravo. C'est pour ça, avec le temps, j'apprécie beaucoup le comportement des autorités algériennes. Avec leurs alliés,
Il y avait ceux qui font le double jeu au niveau de l'autorité algérienne. Le nettoyer رحنا كسبنتو خدمن double jeu pour déstabiliser l'armée algérienne. خدمن دي ارويكا ذاكي لان دي l'extérieur. Alors derrière la vague, ils m'ont fait un mandat d'arrêt, une interdiction de quitter le territoire. وفقرا المتوحف صادي عنابه صادي عنابه mais je sais me défendre, il n'y a pas de souci. افغارد اكني مازال le mandat d'arrêt ني مازال l'interdiction de quitter le territoire وليغ dans l'avion بلا جدهم grâce aux hommes وليغ dans l'avion امشي كور الريح وما قاسنيش وشايه واي. سي بور سا دايور ما تمسخر هكا كذا لي لايف قالها صدرات دوز استوار اون الجيري حسيني تحمد سي الحبس الحراش نكيني حرق هذا الافيون هيا ونو يعجبها الحال سي الممبري ونو يعجبها الحال هو ديابل تو سامبلومون باسكو يغار ومنا باللي لاندي الجزائر ويقادك يحمل انت مورت ويقادك يكرهن الباطل تاقي ومنا غيس ولا تتولنيو. Et bah, crois-moi, dans tout ça, إذا ما كيستي ديك شمن غير ثمورت, il a tout fait pour me faire tomber. Il a tout fait. أوا قيتا شي دي لا بلجيك, إذا ما كيست, يشقاتي دمسا سروال, اسمي توطف دي الجي, il a tout mis sur mon dos. Il a tout mis sur mon dos. ناس هذا ميني غير ثورا ما زعطويا تاكي الساعة هكاكي. يا روح سنتا, ستويا ثني ساعة هكاك, روحنا. ثنانا كوا تبوحرن دوينات ذي يقول لي ذي بليده سورتو ذي بليده تبوحرون تكسن الغيق ديالنا بور 20 ans. Mais moi je suis libre, je rentre quand je veux parce que je sais quel moment qu'il faut respecter l'autorité algérienne. ما نقال لك خاطر قبل هذاك الشيء ما غير تمورت ولا j'étais influencé en quelque sorte, il y a pas de honte de le dire. قبل هذاك الشيء ما غير تمورت جعل لي زوتوريتي الجيريان كاين تقارن فلاس ند الصح هذه الوحوش. En fin de compte, j'ai trouvé vraiment c'était de la crème. وحقر بالك ما غير c'était de la crème. اللي هو ريسبونسابل دا غير يكسرا يمساوني مليح او فير سي de la crème. او وين ما كنت هضر ترفض فريمون يرزن avec des bagages et c'est ce qu'il veut, il aime son pays. شاطر نور الربحه ثافت نعيا ذي لي ريجيم نير كون يقبوين الجزائر واسيف خلاص. Aujourd'hui, alhamdoulilah, l'Algérie l'avance et recule pas. قلنا دي تشوتشونا لي il faut s'en débarrasser une fois pour toutes. أول وراك سمحي ما هطلع. Du coup, Chili, tu trouves aucun avantage, opportunité d'existence de l'MAC par rapport à ce qui se passe en Algérie? On a fait des avancées un peu de Zaire, par rapport à l'époque. En Algérie, peut-être les choses ils sont un peu changées par rapport à l'époque de Bouteflika. Tu ne crois pas que le MAC a contribué indirectement à ce changement de Zaire? Jamais de la vie, au contraire. Au contraire, mon ami. Au contraire, يوث l'Algérie, يوث la Kabylie على الحياضة. Parce que لو كان ولاش la maturité politique ديال الجزائر ولاش des vrais hommes qui ont su vraiment gérer la situation, أقلع en guerre civile وأقلع en guerre la Kabylie. الدمض كان les feux de forêt de l'Arba نتيرتن toute l'Algérie s'est mobilisée pour attaquer la Kabylie. Tu vas faire quoi دي العناية؟ لكن l'armement قد سايضا كاكي parce que أقلك دي فرنسا tu couvert أثمثنيك دي تمورت أتطردق avec l'Algérie أنا مزليون يوان ألا كي يجي مي فرير يجام لا كابيلي يجام l'Algérie قبل غيرها أدي ضرو باخي خماكي أشو دي يبوي دبيا يبوي دي موفيز ايماج بور لا كابيلي كوم موفمون une région de terrorisme داكي لا دوني une mauvaise image pour la Kabylie à l'échelle nationale. Heureusement c'est sûr je suis d'accord je suis d'accord. Indirectement, c'est comme s'il a poussé le gouvernement d'ailleurs. Par exemple, à l'exemple l'officialisation de Mazir, moi je vois que le MAC indirectement, c'était la cause de l'officialisation. La ragma, oh non, tu m'excuses. L'officialisation de Mazir, et grâce aux 128 jeunes, et grâce aux hommes qui étaient dans l'ombre, qui ont travaillé pour ça, ثاني نرث سنتام قرانت. إيوا ما كنت
اسمع لما كاكمونتي دي بوارو مداح دي تقسيط اقدر نوغي نوتر ان جور جو بارلي افيك ان غا bien placé. Je lui dis, je te cache pas, je suis dessiné. Il faut prendre des bons contacts avec les autorités françaises. أفيد شقانا ذاكي غادي يروح يرقوا لها في ماني زاد يبوعرو. زاد شي ديني مقليد يتصلص. إنك عميرو شكون هاك صافير؟ إنك والله ما سمعنا به. حق ربي يا جماعة سوا الراويو. إنك والله ما سمعنا به. وما نسحقوش نجيبوه لهنا يخليوه يموت لهيك الكلب. نزيدو نعيشوه في الحبس. والله راكاكي والله ما سلانيس جو تو بارل دو سورس اوفيسيال والله ما سامعين به مي لا شون تا يفوز دوني دو لامبورطونس وثاين الجزائر ما سامعينش بك ما سامعينش بك او ديبار ني او ديبي 2021 سميض وقاو باقي خني y avait des équilibres, c'est tout à fait légitime de savoir qui est pour là, qui est avec ça, qui est avec tel groupe ou tel mouvement. Mais aujourd'hui, ils ont bien encadré les choses. C'est terminé. تشلمل يفرح بابيس. توري قيمة كان ويقاداكي أرفد سهل اسماعيل. Tout simplement. Tu l'as dit, c'est bien, ils ont bien encadré les choses. Mais je crois que si le PAC n'existait pas, ils n'auraient pas pu, par exemple, faire ça. Et parce que le pouvoir c'est personnel. Et c'est comme s'il prend soin de la Dictateur, bonsoir. Rachevron, bonsoir. كمل أوليك. Le pouvoir il fait attention à la Kabylie. Par peur, ils vont rejoindre le MAC par exemple. Tu vois, c'est un facteur quand même de la politique algérienne. C'est un facteur de politique algérienne. قراونا شو نيس ما تدمض لي سيرفيس دو رونسينيمون ويقلانو باغادو ذمي صلى 4 ثيرة داكور ويقلن شطوح الدواس ذمي صلى 4 ثيرة سي دي جون à qui j'ai vraiment un grand respect. مهنا جبار سي با نامبورت كي حسين بولحيا سي با نامبورت كي حسين بولحيا il a donné sa vie pour l'Algérie durant la période de terrorisme c'est pas n'importe qui d'accord Netchan il a tout fait pour les salir. Il a oublié Wassini Bouazza, il a oublié Kanish, il a oublié que les têtes pensantes à l'époque de Bouteflika. Il a sali Mehna Jabbar Abdel Hussein Zama Sargan, leur région natale, l'Arba Nathiratan. شوف ترى ولا دير الموقع كيلو مهنا جباريكس مهنا جباريكس Sargan la Kabylie, sa propre région. Un nationaliste comme il n'y en a pas, un Kabyle comme il n'y en a pas. À qui Sargan la Kabylie, tu te fous de la gueule de qui? Voilà. سمحي par la suite actuellement ويقلان actuellement la tête ذنوا c'est Général Hassan. Général Hassan Dachout c'est une tête pensante, c'est l'acteur principal durant la période noire de l'Algérie. Alors ما إلا السحليطة الجيريان تكره لا كابيلي أنا نفتح سيسي وتشفتو فاكي وفويا ماكي أم كداوي يون أم Général Hassan à la tête des renseignements algériens. j'ai beaucoup à اش قايد لافيتاسيون متر بركان روح اقمع روح اول غورك j'ai beaucoup de respect pour toi. متر بركان اش قايد لافيتاسيون سمحي كان كيما قبل تبدو ضوال معليش في شغل هذاك كي دانفيتي نتيني جيسبر كتعدي وي كمل والك يا كما j'ai beaucoup de respect pour toi. والله راه j'espère تكون بدار اول كان دايقيني باسكو j'ai beaucoup à dire. روح كما روح اول غورك non j'ai répondu aux questions sinon je coupe pas la parole je te laisse faire bien sûr تولي دار ذاكي pour t'exprimer. Dans ce débat, le débat qui est à terme, je confirme que les Français qui sont besoin d'exercer, c'est pas pour rien. Ça va خبيث نمكونوا وتسله لو كانت اللي ضرب بس قيمه ديال الجزائر لو كانت الحرب ديال الجزائر قيمه ديال الجزائر كاين قليل ندير الجزائر الصباح حتى مديت حركين ذكيتش ديك حركي t'as plus le droit de mettre les pieds t'as pas ta place ici. Aya dégage
سياقي هذا ديكاجا ساكينه. هي ولا حرام هي الفرافل اما كيش تهضر خير وكذا كون يمات ولو جينيرال هي ولا قحام هي الفرافل الفرافل كون ويدير فرافل ديكتاتور خمم دي اثين برافو اثين tellement que tu les as mis KO. Ils ont fait un compte entonnant. Ils ont fait un compte entonnant. هذا هنا هكا راه كنا نتبع. غلط leur technique. تقشيش تاقي ديكتاتور كي تقشيش العالي سي une combattante une algérienne une vraie algérienne تخدم اثين خمم الكونت في سميس روحها كونتر بي سالي غثيت مي معليش ديكال سياقي وتابع راه والله يا قجون هيا متر بركانه ولا وراك لا لا كشمنا سي كشمنا مي tout à l'heure s'il y a des invitations ça passait pas ah ouais لا قلت لينا لا s'il y a des invitations mais ça passait pas او داكشي من ترى نو تصوري peut-être je sais pas pourquoi ça doit être رورك باسكو داكشي ما راه كاين انفيتاسيون j'ai remarqué c'est pour ça que j'ai pas assisté صافا ساكي ثاني شتشاسن زوفلاك ما يروحش زوفلاك ساكي شتشاسن تيمست اتوالي من لا فيريتي بدا تكمل اسن داكشي هي الكاس لا الكاس ديجا الكاس كاسي كريم موديراتور كياس فكي راسي كريم موديراتور جوج قالت لك شتا ميساج بالك ثلاثه هادي عندي خاطر نورمالمون قالك موديراتور Non, je ne suis pas modérateur. Depuis tout à l'heure, voilà. Ça va, Karim. Je bloque. Voilà. مازال وين مازال طاف. والله مازال خلي. إلا ماشي تنقولوا إلا تنمحوا برك. وي ليه؟ جاك بلوكي خمس د الميساج عليه ديكاجا كاين بريف ديكاجا كاين يرستلا يا شبرون هجمة هثان ترى الديكتاتور سي ولا سي الديكتاتور دالي نص ساعة ولاس اول ور كان متر بركان ديجا دا شو السوجي باسكو ما كاينش ما كانش فوالا السوجي دا شوت الراو اللاصاص هاكي يقجن ما سروال السوالن يعني سكي ما في فريمون ريفولتي بور فير لايف اaujourd'hui avec de la rage دا سولا كاع سوالنا كاكين سوالني المخزن سوالني لاسرائيل دي بومباردي لالجيري خسرنو تدلو لي زوتر بيي وزرنا بلي نسعى لا روسي نسعى لا الشين نسعى لا كوري دو نور ونسعى لا الشين ونسعى لا كوري ونسعى مننا ديجا وعطينا سي سور نو parle de la géopolitique actuelle انفاس يضنا السقلافن السقلافن يضواس وكي سي بور سو فير c'est pour attirer l'attention tout simplement. Il n'existe ni en Algérie ni à Paris. Ah ouais. Quand tu utilises une personne de mauvaise mœurs, tu la consommes et tu la rejettes. Exactement. C'est la même chose. ولي كان الرخصنسن تقشيش تاكي السنة سي اون انتيليكتويال سيفير دو لا بوليتيك ديكتاتور نروح نخدم من دي الكونت سي اس ام اس زعما بور مبروندر اون كونتر بيا ديالي الزرير tu as même pas le droit d'être esclave de cette dame. Il a un grand nom cette dame tellement qu'il vous a détruit moralement نروح نخدم دي الكونت سي اس ام اس هكا نكونوا نجمير راه نخدم الكونت سي اس منون نكونوا نجمير نسمسي مالنا سي جانا نكون يسير برا نكون وي عند ما كاين يدير هذا دي غان كونت سي سمور برا نكون وي ماشي سافا با نو ماستي كان داكما كمل والي كمتر برك Tu t'attends à quoi de la part de la racaille? والله عسير
Rien du tout. Wallah. T'attends à quoi? C'est vraiment grave, hein, c'est grave. Tu Hein. t'attends à quoi, la Smith? De toute Non, façon, c'est pas le bon. ah, C'est pas grave. Ça fait des années, 20 là, 25, ça fait depuis des années. Depuis des années, la Kabylie les a rejetés, tellement qu'elle les a rejetés au fin du Manson de France. Ils font quoi? Hein? روح كمل أوليك. موسى هذا تصل لا كونيكسيون. Ça coupe, change d'endroit. قلب دا منظر وان دا سي لا كونيكسيون متر بركان دا قولاش ها. إيه قليل هذا البروبليم. وي. Change juste صافي ما فوتي كاع شغل بونكي. أنا ناخذ ما السفر شيتو بورتابل إني. Des fois, sur le réseau. T'en penses quoi, Fronda Karna, qu'il faut faire la signature des détenus, on va celui qui va des 2-3 euros, 10 euros. Vous êtes la vidéo, monsieur. أوكي شكرا. Mais toujours le mot Idrimen, tout le temps, Idrimen. اما كان يخدم يزنزس لو باسبور زعما لو باسبور كابيل وزمان دار تركب ديس ولا ديال البوس ولا فوغي ولا حاشا قدركم زمان تركب ديك الباسبور. Non, le problème, je t'ai dit, في الباسبور ني الباسبور ني ما carte d'identité. Un journaliste français lui a posé la question sur la carte d'identité كي تشوف الناس carte d'identité كابيلي فرحتها حاشاكم على كل حال اسمح لي الناس خساره من دينا فرحه خساره والو. السلام الناس نسيت الكارت ديدونتيتي الناس سي بي وناس تخلصنا كاكيا تخلص انا تاويل الناس شحال الزنزه هكا الناس افو بوكو الناس شحال الناس تاو ديرهم ميل الناس ميلانوسيون الناس اغنت لي كابيل وغنت لي زيترونجي. Tu es modérateur ايش برو؟ Même les étrangers, ils ont le droit. oui, bien sûr. Non, c'est ça, Arjo, تكمل الناس ماشي الجورناليست الناس même les étrangers اغنت الناس je peux voir le modèle الناس je l'ai pas sur moi. الناس كيك pourquoi tu الناس quand même vous l'avez vous l'avez pas sur vous. الناس j'ai changé de veste. La vidéo existe. فرحتي وان الوقت avant الحراك il a voulu vendre ses services pour la France parce qu'il a essayé de se rapprocher du régime français malheureusement والإسعار زهر. Inès c'est une interview je sais plus moi fait la vidéo sur YouTube. Inès la Kabylie c'est le seul canal de sauvetage de la France. De la France. Inès c'est le seul canal de sauvetage. باش تزعم بلي ضحركي كذا منيس ضحركي. Alors que en 2025 يفاد باللي يفاد سي لو كونترير ماشي لا كابيليا شو يفاد باللي لا فرنسا سي لو كانون دو سوفتاج لا راه كيديق من سي لو ماك راك يا l'OS 2.0 la nouvelle version de l'OS. tout à fait. Simplement. Mais dans حكي pour être franc يزيك peut-être j'ai de la compassion avec Harki. Peut-être Harki il a été forcé à être de Harki. C'est de la prostitution carrément. Exactement. Voilà. Harki يتوحرس. انت نو دير يتساوي ثور قصي اوف دو سيرفيس. j'offre mes services. ما تشوفوا ما Dans la prostitution, il n'y a personne qui veut de lui en fait. Il n'y a personne qui veut de lui. يرحم والديك شو الانديبوندونس هذا مع المقل كان الخير تشارون. Un simple message de rien du tout. C'est un échec. Deux mots سينا ثارون.
زمرا كاين غير باش تختار له ان بروستيتوي ا بلوس دو ميريت كفرحة مهني. ايوا شو اكزاكتومون. وموا دير خديم ظل حرام هذه الدين لنا انا تخدم تا خدامت دير خديم ما تخدم انت في با ديفور يسكليخ لي كانيو تديني شنو ولن اروح لي ماركت مساكت اللي كانوا تكماسين 10 زورو 30 اورو هذه جمعه بون باكي. نو سكي في مال ما غادي يقارن كنا غادي يقاري وات مثلا غير يخدم الليله باش يقار تنزم كثير يكون دوله يختشيني ملي تخدم ستيديك اتحطوا راه فرنسا امريكان دون تو لي بيي دو موند اضاف دي سيناتور اضاف دي مينيستر اضاف مي ça n'a aucune profession dans leur vie pour servir la société. هذاك ديك لي ديبلوم كيقرحوا قرويك avant d'arriver à un poste de responsabilité. Déjà خدام il sert à quelque chose. Il passe pas inaperçu. D'accord. يولقي ملمين يخدم اخي يخدم 7 شهور ذا الشيخ يخدم 7 شهور ذا الشيخ يا شيخ تاع رابط شو يسعوك سيفي يا ريس بيرمي تسطا راه وتفامل تا شي قرط نزم تو يكون دوله اش عيطا الدوله ولا الدولة ولا مكتش وي اميروشي ايوا الدوله نتايا افيك بليسير يلاه وي كل حوايج راه الدوله غنخدم غير الدوله بطل باسكو ماشي الدوله اللي كيما انتيريس سي ما باتري تو سامبلومون. الف كثوال انوغال رقمتنا غيلاس مزال لو شونتور الزلف لك غيلاس يا ترويح ياخذ كي تشد خدمنا راه فوق كونطا في زميل والله كاميرا زيدين انا حاجه وبارك شي ماركه كاين الله خوا لا بوليتيك خوا كلش با سي ان بليزير ام كنتي ليض صباح حبيبي الله يرضى بس سوالف لك ساعدني كذا ميرو زين ساعدني كذا ايوا مشو من عند الا ذاكي ناضي ثمورت دي ثمور هذه غني لسانك واقيلا دي ستاد لم كنا ونا لا تش العالي مسكين والله روحها كونتر بي ناني ديهلك ولا لي بوبليكاسيون ان فان دو كونت نو قال ميرو زاد ميروش نقارن قالكش ساعة كثر لنا مقارن مقروض في الليل مقروضك الصندوق كل شغل الدنيا تاقي أبا راشي هضر نون نتايا با يون اسم لهلاكي كاع ميروشي غير دوك في كوا في لا سي با ان تريك نو ناك قريب غادي نلعب مي ولا لي بوبليكاسيون هاد الهضره انا جو في سي باسكو رقص صحي ناس الحمد لله باش يوض السلام ذا حمايان انا زينا هكا انا ركتفا والله شزون كزرا الناس كيقرا هكا انا ركتفا هركي دي حاجه بوسي اسمع والله كيحملها عزريع عوات هذا المليح اسمع الماركي لا بلاصه اللي كذا نسمع هاد الشفيضه الخدمه كثا سبحان كان ايه سا سي دي اسمع سؤال السرقه ماشي هو تقول كي خرنا كني مستقبلي فاستقبل فاهم يمكن تجارو تقري ما رئيسي قيمة السهرة ذاكي دي باري الميد الصباح تفع لافيون ديريكت بومي ديريكت السهرة 48 اور سون دورمير المهم هذا قريب هذا غادي لا كروند ري دالجي اسمع مي ابوي زيد دي بوين داخل الكوميسارية هذيك هيتش فوالا كنا مخاملون كي نبازت كافينيا الله نكون نكشم سخر شي وينك من كي نبازت داخل الكوميسارية ميم لا بلاص نياخذ الغاس يسم لا كروند بوست سماش لا بلاص غير سامزا اي فوالا باوالي كنا نكتشمو سيخاولو كي نبازت داخل الكوميسارية في الخمسة ونص الصباح كان لي منوت
والله انا اللي مولود في اللون. قيم يدنا ابرا نقصر شي طحن في كوالي واتما فننا ياسين نزل بالله. قيم يا با سوسي. ياسين نزل بالله. القيم ديال البوليتيك ابرا نهضر النظام. ازول عميروش ازول مون فرير. ازول عميروش ازولك فلاون هكين اهلا ذاكي. لايفيك فريمون سانسيرمون سي فوالا سي اكسيبسيونيل. ترى روح لايفيكي. اي فوالا. ثاني ميرتيك يا مون فرير ثاني ميرتيك ولا كون متخص مالا. هاد شكح 100 سنه كذا كنت تابع توت لا نوي وكان غارع. هكا زربي. ثاني ميرت. الور عميروش كاين سيناريو لا بوليتيك شو كانوا فيه مغارة كو لا كابيلي soit colonisée par l'Algérie et la France نساتي السبان طافيلي لا كابيلياكي طافيلي l'Algérie فوالا في كياس داكاكي ذاك كادو في كياس انديبوندونس في كياس لو بروبليم سي كو القبائل كي كانا يوكوبين لو تيريتوار لا كابيلياكي ودارينا ناس الاخبار بلي سوا كولونيزي ألمي أحقر لا الأحقر برا ماذا السما صريخ. الميدوسا والناس الميدوسا فرحة تاكي مس فرحة مس سروال يريسن الأخبار القبائل ينيسن فوالا كرث أثن سوا كولونيزي وزري مالا même نتا ويزري ورا عميروش même نتا المي 2001 يزرا bien sûr ما jamais 2001 المي 2016 كي كوماسا يهضر في شغلاكي افون نو فوالا وي مثلا لو كان الصح القبائل سوا كولونيزي دار نص الاخبار شحال هي جايه مثلا سي من المي القبائل شحال هي جيتنا ياك القبائل جيتنا دو دافون تسوتنا مي من غينسن سي دون لو كادر يعني كونستيتيسيونيل اي انستيتيسيونيل سي دي يعني سي دي ماشي دي ريفولت نو سيناريك ثرومي سي دي دوموند يعني شغال ستورن يعني ريزومين داك الوقت تبعضك من نوع ديال القبائل في نوع يعني تاع لا بلاتفورم نقصر كيلك بوا يعني تاع مزيغ يكرد وكي كيقار خطي تو كولونيزي وفي مغارن كاين ثورا مدوكي كان راسندي ملي القبائل ناسندينين Adernant qu'un gouvernement, il se prend pour un intellectuel, un homme politique, hachach. Amakni, il est plus kabyle que Yahya à l'époque, malgré ses bêtises par la suite. Bon, il assume ses responsabilités, je rentre pas dans ça. Il est plus politisé que Ramdan Amamra et autres kabyles. C'est l'histoire de l'Algérie depuis sa création à ce jour, 1 milliard de fois mieux que lui. لو كان وقال ياك سي تيت بونسون تزران بلي c'est une vérité, c'est une création de la France. Ils vont faire un travail. Jamais ils vont accepter d'être déracinés, c'est pas possible. Alors, tous les Kabyles, n'arrivent pas l'histoire comme un chirurgien comme Général Hassan qui tient actuellement les renseignements intérieurs, qui a combattu le terrorisme. يغرى نتساغير يغرى الحسين بولحيا ياسن نتساغ البوليتيكا من هنا جبار نتشد الغيوليزم يا سينا جماعة. جو سوي داكور يعني فهم وقيت الصوت يتخمض كاكي يعني ما ساعني وقيت تسمع كاكي فوالا وزمير راس نكستا جميل خدمن صوفي الجيري سميتها بغني قراوي كذا قد سيتي غاكاكي هذا نيثني سيتي كراسا صوات اللي ضيت السنه وزاد كونتر وزمير راس نكستا جميل تناكي وكذا انو دو كومبري ونا تيرحم ربي اسمي ساكن الشاويني سميت خالد النزار بيان سور نو شكوني با فوالا باسكو قارناك يغرى هذا الاثنين لا كولين فيرتيبرال دو لالجيري تغال دو لالجيري بعيد لي زيتاجوني تخلع يغرى فرنسا يغرى في كتابين نتروميت يغرى فرنسا ابري السقناس يعني السقناس تيكي ما فهمنا شويه في لا بيرسوناكي اتستفعضاني وي يعني سي زيتو تاك ويناتني اللي راه
يهضر يعني ضباط فرنسا ماشي ضباط فرنسا كويجيو الياس داروي يعني لفرنسا ابري حور بفرنسا سويني فوالا سويني قرايه كنا يعرف فرنسا يفقد السنه يحور يعني فرنسا grâce à quoi ils ont bien géré la crise ني لو كان ماشي إليد كان يا سينا جماعة الجيري عميروش الساكي grâce à وكذاكي الساكي ثم الجيري سي تان اكزومبل دي ثمورا لا لوت كونتر لو تي كي كانت تكمل على بور دونك لا لوت الساكي تشاورن الجزائر تسوغان دا ليكسبيريونس الجيريان باش يتفهم من السيد دون لي غرون زيكول ميليتير مثلا اتظن باللي قارنا ليكسبيريونس الجيريان اميح يعني يتفق في مرتقي سي لا كريز بتاعي زاد يا حبيب en 2002 اسمع ماكس ما كاوش زاد تمت ولا عرفتي الدنيا j'ai discuté à Paris avec un grand monsieur وغالن نتساي son équipe ده معلم واقع ده معلم يغال avec son équipe il a si on peut prendre ton établissement pour quelques heures on boit un petit verre on est fatigué etc quand j'avais un grand établissement à Paris, qu'on écoute un petit peu la musique, mais en privé. Ah, c'est pas de problème, mon ami. J'irai à l'établissement, قصران, سوان un coup, tranquillement, entre potes. نتاقي ما كودي كونتور معلم. Ça, je suis dîner. Il est qu'on vient de revenir d'Algérie. On a نروح pour une mission d'Algérie. Il a qu'on نروح pour faire des stages, la lutte contre le terrorisme. Ah, ناس فرنسا وشي لله elle fait ses stages ces brigades anti-terroristes en Algérie إني خوي سينيك شي مول شاف يزريض قيمة غورو في غير ماليو يقرحيو قروي وزرا ندير غير ماليو oui monsieur c'est en Algérie oui c'est en Algérie لو كان دابا تيدينا نجا ثمنها alors يكرد تورا يكرد مسا سروال et fait des reproches يرقزن يدي يشوف الجيري سي رانتي تسي الحياض سميتها فكني يقول راهي انداث ديض من ترقم معطوب يا الشغل يرقم معطوب ويسعر شغل النظام الجيري سي ان بي سوفران اكشفنا كثيمورا كي لو بوبل الجيري كي كان يسعى صور يعني ديستينية اللي يعيش يعني امن تام لي بوبل نظام هكا يلقى فهم الغاشيش ولاكي اون دي بروبليم صح اون دي سيتوياسيون واعرن هادو السيناريو ديال الباسين غام كيران فا يعني سي لي ديفيك سويا تاكي ميتو وراي حتشون يماكم او جينيرال غير ولا قحال نيكم ما تكون فانو ما كيستفهم اسلامك يا اسلامك روح هضر راسك كي يماك روح هضر راسك كي يماك نو زربيان روح يخدم د لا فوتو لو كونتينز بربر ذا حبيبنا بربر سالي سيد اثر تخدم لنا كل كونت سيسون سي ان فو كونت او نون دو بربر عاود ولا ضرا معليش اسمع في كذا كيف قرنا كيقلق دون اون غير ميدياتيك اما كاين يزيد الناس كاين ناس داوده ثوره ما الا وقبيلي ذاكي لا لاتونسيون دو d'approcher ce mouvement il va comprendre c'est quoi هذا ثوره انتورا tu es face à la réalité ايا قبيلي مازال يتصل celui-là que tu as déjà descendu, Yoli Dizguiller, il a fait le nom de Ntsoutoufne. Ouais. On va aller pour l'autre, il a mis le nom de père sur les têtes. C'est le même profil. Hein. Ah ouais. C'est le même profil. Je le bloqué faire كمل اواليك يمكن اسمع ديالو يعني غير قبائل قدس لكن وي هرمون قبائلين بالريسبي هكا تخاف ينهضرون دايرين هكا بالريسبي القبائل كلها متطرة لي زوجين ريسبي خاطرهم القبائل بلاح والسعينارة غيلا ساغما والسعينارة ما ماري مولا اكا زاد ويقاذني كاثني مولا نسان هذيك هذه تصمتناش هذيك ثما اولا مزوركين عندنا الحكومه
تيسنا هذه يوث ولد مساسيني ود 20,000 دا الدخان. ابراني تخمم المادي حرقات دي روحها فرنسا كاينين في فرحات هذا فوالا لور بروغرام. l'Algérie تنتحواجها فرنسا تنتحواجها فرنسا باسكو يغار. C'est de notre faute, on est complice. Le coin, il devait faire il y a longtemps, on a organisé un rassemblement à Paris contre ce mouvement. Je te jure que France, il va se comporter d'une autre manière avec eux. Mais, il y a un avril ou un ou شو كشكر باللاس ولاش. Alors, ils en profitent de notre faiblesse, tout simplement. Mais voilà, c'est fini. Voilà. كمل أولك يا سيدي ما نجمك دوات. انا ولا شو عليك اسمع كما ماسي يوسف غادي كوني هو 720 سنية بون يوسف مليح كيدس مي بيقارن ويقارن القباحة اللي قيون اللي سعيون يلس اللي هضر ميم كي كونتر بوا كونتر ميروش شي كونتر دي مي مالغري تو قد تهضر سي ميم شي وقف غير تهضر سيلس je vais te convaincre André, tu vois. Je vais te convaincre avec des mots vraiment كان نشوف أول نديري ويتسوى غندم نركز لهادي. Je suis contre toi, ok. وتعجبها تمثلي فيك وتعجبها اللغة يديك. Ça, il faut que je respecte. C'est ton opinion. لو كان بويض نرنيبو ياكي ماذي يضرو خسر ديال كابيليا ماكي يا غير لا ساكما نا مون فرير لو كان بويض نرنيبو ياكي موقل depuis l'histoire depuis l'indépendance à demain d'accord il y a jamais eu autant de massacres على ميد يسمى سروال تشورن الحباس تيما ثينا ترونت ارغان يرقاز ارغان تواشو لين تشعل ديك سنتمس اتزالن اتمتاثن تيمس كاعرار نزن يا سا خلاص باستا سي تيرميني وي شي فوا ديالو دالو سي écoute من عبد ذاك النسان ديال المخلص يفوا ديالو on a aucun droit de dialoguer avec des terroristes. Non. Qui mentalité à la Khaled Nazar. Il y a pas, je négociais pas avec Herbreb. Je négociais pas avec Herbreb ou Sentakara même pas l'occasion de discuter avec moi. On négocie. On discute pas. On n'échange pas. On leur serre même pas la main. De quoi on serre la main, qui se serre avec la solution de Javel. Non. C'est un traître. Il faut exterminer le traître. C'est ça la forme du dialogue. C'est l'extermination du traître. C'est mon point de vue. C'est mon point de vue. Non, déjà à la base t'es pas branché politique. Il a qu'à donner Non, c'est ton droit le plus absolu de gagner ce frère. Oui, voilà, je vais dire. Oui, mais non. Voilà, je vais pour moi le dialogue qui va faire خاطر ما الهضره نتمسفها هكا غيتسلو غيدينا شكيو نيدينا شكيو ورقازاكي نمسفها ما فريد هكايا كاين يسنا قبيلي ارجعنا نصفي الدونة كي شي طاح واحد قرب بردس والله عرفت نجا تسقلف ناش عاش عقشونو تسجل راه يسقلف لا راجو انزر انسي c'est malheureux d'entendre Kagi. Non, mais les Kabyles ils doivent connaître leur vrai visage de Jouten. انظر كان مثلا نسيم ازول فلاك الزول في الاول شمالون يعطيكم الصحة الله يعني كتقدشم الشغل اللي نهار كيجازن كلين الدنيا زول اشو كان باش كني غادي يعني سميك الا قاتك تستعمل الشونتيره تاع الضمير واش الشطح راحت البرضه فين ما كايا غيوله
واش ثاني رونديفو السيء عميروش هذا نسدروشا ثني ضاقيك غاس نعرياني ضاقي نو كرهني سمح لي كان كرهني سما كينا عميروش زيداري كرهنا لا نيغتي ديجا بلوزير فوا دون دي لايف يقيم سنسي تان كوشمار الجدود نسني مولا نسن عدنا كوافوفوس العميروش الور ثورا ميدو درد عميروش وقالنا لا عميروش زعما زعما من اولي راح كمل دوالي راه استمم فلا باغ اكزومبل هو كاين يدير كاين كاين بور موا اللي قاعد كوبيغ اسفه بغا قبايليت قاعد avec vraiment fitness en vrai, tu vois. Avec vraiment fitness. أسفة واش تقبايليت يعني شنا عميروش أنا الصنديق سناك نيوشان أنا مليح يا سير يعني فري عندي الدور كشيني يزال ندير اللي كاين نخلع بوليتيك خلع شوالي ذاني الدنيا بيان سير يمكن نخلع دا الماك دا شوالي en dehors de ça mais tellement que je t'apprécie beaucoup parce que t'es quelqu'un de honnête. Moi je te connais. Sinon, العالي يكحمل تامورتيس يكحمل تقبايليتيس يكحمل فريمون لونتي يبغى بلا ما اثير حمار بسعد وثلاثة شكوني طون باركور هذه رحمة ربي وين je connais bien vraiment Achouk d'Achouk. Moi, je te connais. Je parle pas entre Igara et Allah parce que je connais Améroche. Je connais en vrai. تنمرتك على دروس عني نسروثها. Non, mais je connais Améroche humain. Parce que humain, c'est autre chose. Monsieur, mais que c'est là, Améroche, on va y vrai. Ah non. Moi, je donne du coup, là. اي لعيبه ذي المدان السن ميقارن سو كراكير شكون عميروش بالحفا وي نسنت لا عميروش ابخي بوليتيكمون اللي كاين حقار بغا عميروش نكر لا بوليتيك زوامي زريق كان يدنا وترزرا قروك جد نسالي وياه انوالي هكذا اسمع ما صوت على بوليتيك زون كينيا هيا تيزي 15 الزول هلاك الزول سبا طري بيان هذا شاطين ضيق معه ويا جيت ولك ديزن شويه وايمو سمي جيبوني واقي الدولار يقرصاك انفلصت شي طوح يا ولاش ديك السن يا الرب يا سيد موقل كان تورا يعني une démonstration de taille ça c'est une démonstration de taille كريم موقله ولاش ديك السن يوني على اوتور ديالي ديني بار اكزومبل خاص يوالي زعفا ديني دي لعناك laisse-moi m'exprimer يهضر sur leur projet ils vont nous donner des détails ils vont nous remettre à notre place ما نغلط إثورا كي سي دي فيكتوار سي تاع اللايف ندون ماركي 100,000 0 هذا واش تسعى سكيفاين نقرا غير القبيل تقول شحال هي وسكي دي بغرا في اللسن دار براب ولا شاكين غاكا ذاين تقرا ديال لايف القبايل ذاين غير الدوله باللي يا با دو باردون surtout ces derniers temps pour ces clochards faut les punir jusqu'au bout tout simplement voilà. C'est malheureux Améroche voilà c'est malheureux et il vient de confirmer d'ailleurs مثلا تسلم توام دا شويه على لي براتيك كاين يجدوت بلي القبائل ويكي وقدرنا 160 القبائل اللي يستبعد وكذا كي يستخسرنا كاكي جو سوي سور جون سوي سور يعني الا ويا هات والتماس بالك ذاكي لا استبعد الله يبارك سلا ياسين عاشو سي روح هنا كان كيسي يهضر والتماس ديما il y avait qu'un faux compte فهمضي دور يزري ورا كان دونك فوالا وكذا ساينا راه بروجي بوليتيكات مثلا وساينا راه لي سون با لا اوتور الا قد فهمنا اللعبه ذاك كانوا ساينا راه النيفو الا قد فهمنا باللي المخلف تكتيوي المخلف مغليوين
فهمتي تبغي داكشي انديبوندونس كي نغا مرمرنا كي تخمض يوينات هاكي مولايا كي كلين واعد بالليل لعب داكي كان ونزبير في النساء اختي دام بوز داكشي لدار ابوي كنا شيفوني كنا جو سي با نكون نرى الى قد فهم من مدن تيمسالاكي الى قد فهمتي الشغل كان القبيله ساكيور ملا النار ورثنيش دوك لي البروجي سي با ان بروجي مثلا سي با ابراديسك مي سي مالورو هادي يولي دار داكير كيما غدا يرى باسكو تمسالي هاد القارب اللي نكوني ساعات كثير نظن ساعات لا كونفرونطاسيون دي زيدي يا ميروش اسي الركاز اللي تيخدم بيان سور بيان سور بيان سور aucun nom n'a d'autorité naturelle. Aucun nom n'a d'autorité naturelle sur son semblable. Sur son semblable. Aucun nom n'a d'autorité naturelle sur son semblable. Et la force d'engendre aucun droit. De quel droit d'arriver là, il va y avoir نغادي الشيني ماشي ذا قبيلي نغا الشيني جو سوي با كيرين هذا شو هذا نهيك ديستريبيي لا ناسيوناليتي خدم لي كارت زنوزون انت بارتو هاكا ويت كاين داير من تصاغد سميتو ميسي مينيستر دون ان بيي كي اوني ركوني ولا ميم با سيدي بيتيزي سيدي ولا ما كاين كيدو اذا قد تفهموا بلي القبيله لا بغينا هذا الحوانان قالنا الحوان نوعان كاين يسمو كاين كاين يسمو نوع باللي الجزائري ثلاث ديس مشات تنجا كي وهران هنا وهران باريزو كاين عميروش يوم الوقت ساو ما غير ديال وهران وسزمير غالان كان سزمير غالان وغاخ بان سزمير غالان فلا قليل لا كان بلي الحمد لله دونك فهمتي سوا عقا نورمال ديال المرتكين ثلاث ديس امشيني يا صديد خاطي دواكي ضراي دواكي من نوع يا سي نجمه قصرا كود كم ثمن سمحي زي نجمه زمرض تسنى غاضه ما كان النوع نكون يقبل كونتر لو سيستيم دو بوتاف ا ليبوك دو شادلي بن جديد سي دي سونتين دو ميليي داكتور بوليتيك قاعدين سي تمورس النوغن النوغن الصح ونروح نارا بور ليشي لي كوي حاشاك المخزن نغلي اسرائيل بور ديتروير لا باتري دو لور زونسانت سي با بوسيبل. ولا شو تيخدم انت كي على العراقي ديجا مات مقلض فيزيكمون موت السين دارا سين دا تركي إنا با لا تيت دان كابيل لي با با اتر كابيل امبوسيبل. اكن تبغو تيليض اكي ديتشني فاف تمورتيك اكن تبغو تيليض وستكضر فوز قوات مثنيك او بوان اتسوال غون سمومون إليسيونيست ديال المخزن باش هاد بومباردين لالجيري إلا قبايلني إلا دي نام كاسن تخدم دي سون épargner des missiles. حقا داين il a des contacts avec carrément avec des missiles. العنان ونكثر عرضنا وتروستر هذينا ارشت كان عندنا نظن مي سي غراف الغيوليزم ما كي جامي اكزيستي دي الموند جامي اكزيستي الغيوليزم ما كي دي الموند سي Iran ils sont fiers de ce qui se passe actuellement en Iran ils sont fiers خدم لي لايف تشوريني قدام نسان لا عواير الله غالب اوي كذا كي سان 7 دان نرخص ميروش خدمنا زاروج خدمنا يون هذاك اليون يعني فريمون زريضه تاع الصرود مع الصد رحنا لوكرانيا الصوفين يعني اليومانيزم جمعني دريمن رحنا يعني الصوفين اتوام يعني تمثل وقي فوالا سي كاتاستروفيت مثلا وقي نجي يروح هذا يخدم ديكا وقي ميلا نجي هكاكي ذاك يخدم يعني فهم نجي يروح هذا يخدم هذا يخلص وقي انت الديكا اون بيرسون الحياة تيساوك لا الباركور يساوك سي ديكا رخايا ينايدي ونسقلينا عرفتي الحيق ضارع ياسي ينايدي ونسقلينا Il est quand même le mec il a contribué à la reconnaissance officielle de la langue amazigh en Kabylie. Il est زعما ما كني grâce à lui. ناس والله واحد ما سمع به. انا ساقول شو نساليش. Après on a parlé هناك ناس دينا يوث الحاجه
إناك دون سون باركور. وي إناك دون سون باركور يخدم. اش يخدم دون سون باركور يا حبيبي؟ إلا في كوا دون سون باركور تورا يموسناون دوماج أثنا نسوس منك وين دونتقن مي إلا ريان في يسلام وحندو هاروني 15 سنة الحبس أنت كيقرصنا شتي كان الحبس أنت تيكلت يخدم 21 موا تو سامبلومون إلا عوايا راك كيكون ديبنا كيري كل عندها كاوين تفهم شنو هاي الدنيا ناس حق ربي قالوا كون ندي ضرور الباطل. وي اروح عندي جا ثورة اروح نادم مقلين لونج نيضن تمازيغ تفريت انت خضاطن يعني يكون ماشي مزيغان هاي قال كل القبيل ثورة اروح نادم مقلين تجاروم تناجو نسيب با اون غراميرنا هذه مقل اللي صاب واقيك ساعه غادي لانغويستاي اس دي خدم لا لونغ كينيس اس دي خاطر لو طرافاي يخدم دار مولودات مع عرفت مزيغ ثقي خلاص إني كونوي نصومزة هاكي قال كونوي ماشي دي مزيغ أصل قبائل هاكي قال كونوي دي البوبل واحد نوان لا لونغ نون وحدس هي تاع مزيغ سي با زون لونغ وكي موقل وكي وغالا دفير ليستوار يخاضيتك يعني وكي بليجي الديني العجوبة تاكي أي غير باسكو بروجيس العجوبة اون بيرسون خاطر من دي مزيغ نكوني دونك لا ديبوندونس لا كابيلي كان فقينا لا ولاش اون كويرونس ير ليستوار إلا قد يوي ليستوار نيرنا كويس مثلي ريفيزيون ليستوار سلقة ليستوار ذاك ربي ياسي قبلاش نفكاول إفاريد دايقي إن شاء الله ما تشمي قدني عدل ذاك صرب ساغين فيديو لقد ما ديسك جورنيكس نشي غا تستوالي زرير المخيك هذا يحبس en 2022 il y avait des concerts en Kabylie un peu partout, des Gzir, des Vourning, des Goumcharas, partout, des Micheli, partout. Et tu m'as dit, il a fait la tournée de la Kabylie. Tu m'as dit, il a Ouagadi, l'Indina, que sur place, que les chanteurs, غير parmi nous, que vous avez même يخدمنا ويخدمنا, mais tous les chanteurs, زلزل la Kabylie. زاد خمدين فيديو شدينا. الناس تنتسمى ثرى. الناس انت كي قهدر. الناس وقادرين يوكو يروحن. أدوالين السبيكتاكل الارميد يسال بوينت ندراح واش هاديك زعما هو هذيك داروش لكن ما عرفتش بغيت سيدنا كريم فريدة وتما عامر شكما لا كابيلي انا جامي إتي ظنك خلنا تقبيلي جامي سا بارتي جامي سا الحكام تقبيلي زويد لما زويد قرن شغل قرن تقبيلي أصلا دير تجديد تقبيلي سامبو تقبيلي سي فيمينا وي سي فيمينا ميسن ما ياسين ما تقدر تكوبي إلا زعما تهضر أي ريبوندير تقبيلي تقبيلي تجديد أي سنكش إنا ثنينك المثلينك ماشي يدري بوندي هو إكزايتك ما إكزايتن كي تغلب مي لا جينيراسيون تقبيلي والسعارة مكيقارن والسعارة مكيقارن على باد ليميت d'un côté, à la pas de limite. C'est une culture, c'est les valeurs, c'est nos racines, c'est comme ça. On a un mode de vie exceptionnel, c'est le respect. دقيقة أنا زرت باللي ويقال قلت 3 سنين هذه قبايليت. اسمع عامروش تقبايليت تسمى وليك سمحية وليك ستممت تقبايليت بخرا مثممت ماشي بخرنا مزيت ماشي كشنا كنت أدا جواز زيت كشينا أدا وضد نكات زي يطفل أيركز لأني كيسيت نجول ماشي تجوال لكن خدمة غاص ça veut dire qu'est-ce qu'il y a le problème qui se pose là en vrai كيشوفها ما يعني تمشنيو صنضيع ميرش كنا بوليتيكا راه كمل اوليك كنا نفكا ولي فريده نزر سي فريده كابيل وقيله كمل كان اوليك رابيدمون نعد اسمع ولكن ناس نهضر بري خاطر اول مقار عطسنا بري كوبيش كذا قلنا نهضر داكور اوكي غير ناس فريده زول فريدة غزول وثلارة ذكي
شوفني ضايس هاد النرنود نسالين الله فريمون افكار بان تصاغ مازال تبغي تصل شويه لا صافي وين كنا كنا نزهن وين كنا نزهن ولاش الصراحه ما تنزهم الناس شغل الشغل انا راه الشغلاكي ذا العسكري يسال بوينتنا ننزل ها القبايل روحنا اللي قالاكي درع الوغ زعما من اول راه كمل دا لا طوندات السلاويه راه صح مكيش يقرا الدولة تاعي يوم يقارنك le combat d'Amero, je le connais. Je le connais en tant que personne. Je connais Amero, les chansons d'Amero, je moi je connais Amero, c'est mais en tant que live. Ah non. Bah oui. أنا قبعة في قبايلي ذاك الوقت اليوم اسمي حموسقي اسمو ولا شيتم لا اسمو ولا شيتم لا درك اسمو ولا شيتم عميروش اسمو ولا شوكي غرد هناك بيان سور اسمو ولا شيتم مي جو ريست توجور دون لو مقارن اسمي تاقول الموت وي اسمي تقول الموت اسمي عباس مايت يعني إلا صغير سلان وداك يقدر نتا قبايليت إلا وداك يفهم نتا قبايليت يا دو شوز يعني يقول حق ربي خضار البوليتيك ماشي تاع نو مي فاهميروش غيتكلم هاك إلا وداك يكسوال نتا قبايليت إلا وداك يفهم نتا قبايليت ولكن يا دو شوز ديفيرون يعني اي اسمع كاين هضره يعني زريق اني وتولني وين السنه باش ما يتشكي دبا تراني ولا اني زريق خاطر عميروش je le connais pas en live يعني خاطر بالك en live je le connais si quelqu'un il était courageux pardon يخدم الفنيش يخدم كلي اسمي كي صغير قريتنا لعيبه ذيك خدمني ذات ابازا دوني تاكي ابراي كده فريمون و عميروش يخدم الى في سون طرافاي اون فري زيكني الى في سون طرافاي يعني كيف غا وليش يشوف غيتي يخدميت جمع اليهود تاكي عميروش كيرانا جمع اليهود الوقت اللي سميت وقت العباس مدنية كي لي اماني دي لوساندي لا ساشا دي لوساندي ابري شكون ليستو ابخي كسنا لي برودكتور من الله يرحم ربي سعد بوتلافا الى كمال حمادي يابلي بليزيور سعيد زوا ربي الله يرحم ربي غير يموت سعيد زوا الله يرحم ربي يموت نو باوي الله يرحم ربي الله يرحم ربي مسكين صافي كومبيان طون يموت صافي يوناني دميلا والله بس لي غاية يا براف كارسون كينيك السعد وثلاثة اسمع كينك السعد وثلاثة الكوري قال كينك السعد وثلاثة الحاجة اللي هو صار شي دراني الله يرحم ربي وي هكا سي بون سعد وثلاثة مدر من القفايري تهضر في سعد وثلاثة اسكيوني دار حنا سعد وثلاثة ولاش مسكين ولاش مسكين نورمالمون تي دوا فيغ ان اوماج بور سعد سي خدم غاس لا نو اوبليجي اسكيوني روح دار تمرض من سعد وثلاثة الله غالب لو كان دي تمورتي اللي اوبليجي نروحها ايه ولا شوي يروح المسكين اي بورتون أبوتي مضرنا ترحم ربي يبغيون سعد وثلاثة الراويسنا الله فاميلي مسكين الراويس تيك توك الراويس انت والله كريم أبغيون سعد وثلاثة الراويس مسكين تولى لا في نو لأنك تغير صمد ترحم ربي كده يبوي
tu me connais. D'accord, غير اساس نفكا والي كريم. C'est un autre sujet. C'est un autre sujet. سي ان اوتر سوجي. نفكا والي كريم. انفاك اللايف. Effectivement, quand il parle de courage, déjà, le fait qu'il fait en live à Mirosh Swoudemi, c'est un toilet, Ariles, argumenté, Sarsarnas Dawel, en plus, Sarsarnas Dawel, même les invités. ولا اسمع الكزل هادي. Ouais, écoute-moi pas comme ça, جيتا غير جيتا دي فكا والي سي لعناك. جي. Après, parle de Madoub, parle de qui tu veux te faire juste Walou. Déjà, les réseaux sur TikTok, ils créent des lives, soit de seul, qui clashent ou qui défendent l'Algérie ou qui parlent du Mac. Sur 100, tu vois, il y en a 5-6. Un exemple, avec des lives, il y en a 3 qui font montrer leur visage. Ou des cas, c'est des gens à abattre. ماشي كيف تصفتيوني يخدم dans اللايف يفيو ديسكورد نيارو ودميس يصنفو يساليت كان العباد شوا اما دا ماركيز اما دا رشاد اما دا قبيلي اما انا الجيريانيست سالين كان دون لي لايف مي باغ كونت عميروش يتهضر كان في فرحات في الماك وإلا جيتي تسالين ودير من عميروش وتكتي الجيريان كامل وفيهم غير عقيلو لو غبو هاكا موني كي تبوزي une question Zigné, mais je te le dis, ça c'est des questions essayées. On est pour dire aux maquistes, il faut quitter le mouvement. Ça veut dire est-ce qu'il y a un Dawira maquiste que je me donne manis, je vais lui faire une réflexion. Karim, ces gens-là, d'Allah, نسلك حبس الله غالب, mais je vais te dire pourquoi. C'est il y a même pas un mois de ça. Poutine, Trump, ils étaient des amis inséparables. Aujourd'hui, Poutine, il dit, je vais te remettre à ta place là où il faut, quand t'es fou. Ah oui, parce que tu as de la vérité. Nous connaissons, on n'est pas criminels. Nous connaissons, on est là pour défendre notre patrie. Si j'avais des problèmes hier avec l'ancien système algérien, aujourd'hui, je suis dans le bonheur. Parce que j'ai participé comme moi, comme tous mes frères, pour s'en débarrasser du régime de Bouteflika. Aujourd'hui, c'est les hommes qui tiennent ce pays. On doit les féliciter, les encourager, d'y aller au-delà. Mais oui, depuis 2019, Tirna Nassine, il cherche par tous les moyens comment créer une guerre civile, comment déstabiliser ce pays. Encore plus que d'habitude. Parce que le sujet, c'est les appels aux sionistes et le Makhzen de bombarder l'Algérie. Mais j'ai la rage encore depuis hier, j'ai encore plus la rage que d'habitude. Parce que je les ai pris pour des cons, tout simplement, des ratés de la société. Mais aujourd'hui, الغاشات انا نتمتات المساكيت ذي ليرون دي باليستينا مي غرداين بيالورام سي دي فري ريفوليسيونير مقل كان لا ديفيرونس كريمه كما ما تواليض لو بوبل ايرانيان تواليض يونير ولد لي فرونتيير بور كيتي سا باتري فوالا الناسيوناليزم فوالا لي زون تواليض لي سيونيست تيباليزين ديك فوزيت تنسيا رقولن راه ترى والله وي اش متمتات يقردان دي باليستين تشطحوا يعني عجبك الحال مي رسمي الكونوي الى قتلوا لهم reste si tu es un bon nationaliste reste sur le sol national défends-toi voilà alors رقمه تنزل باسكو نظور ريثن سورتو الساكين في كاس انتيتا كومورتين وي اول ونا نقالو غير سابري كريم دغا نحبس دايد الوحده عمروش نعرفون فري ماشي ناكون الدنيا ماشي غايف مثل ديسلم عمروش ماشي فيلم تيك توك ماشي بنادم الدنيا زعما يهضروا لنا يخدم على شويه خاطر السنه طونك سمح ليهم خاطر ماشي غبطر هذا تيك توك عمروش تولي تيك توك ولا باش اون فيريديك يعني اسمح لي عمروش ماشي هذا شكرا خاطر جو سي نو
مي يعني تهضر كاينين ابري كاينين شي با بوليتيسيان خذاكوا المارك خذاكوا كل يوم والله ان عرفتيش خذاك شي اون دور دو سا كومري مي سي ان بون امي لاعب العالي بور موا نقش العالي يحمل ذا مورتيس يحمل هذه خدمة مورتيس يبغى ذا مورتيس جوج كيما يقام هكا طرين يحمل ذا قبايلي فيش يحمل هكا إلا من خطر مسكين يغنى في مورتيس يبوجا يخدم يلا يسيي دو فيغ دي شوز. J'ai participé comme toi, comme moi, comme tous les frères. C'est humain, en vrai, c'est humain. Bien sûr. Bénévole. À la vie, à la mort. À la vie, à la mort. Il faut le virus. Pour la Kabylie. Le cancer de la nation, il faut le détruire. Voilà. D'une manière ou d'une autre. عميروش كذا طرق جاتك من اولي وعميروش كذا راه كمل اولي كنت عطي لنا نادر كريمه نحبس عيا انا كان اولي سنه هذيك كان يعني اللي سنه هذيك وطت ايما هذا كان ايما كي خاطر كان اكوش نتاثر على قلت بون كذا ما شوف فلاش وطت ايما اي سنه هذا حبيب يتعاون الغاشي يتخشير ذاك مشرح يتعاون الغاشي يصح يتغني هكا الغاشي ما مساعد الغاشي اش كلمات تزض وحق ربهم ضحكوا على الحباب بيتسندي وهذه بنيت واحد يغني باطا المسكين ده حبيبي وين خمنت ماري عرضي داس اني بيني دوله انا ملال دينا ما j'ai jamais gagné de l'argent dans la chanson et ça m'intéresse pas. Ah, ça m'intéresse pas. Non, après politiquement, ça c'est son problème. لو كان ماشي د l'humanité, لو كان ماشي كراه غرا محقرانيت. Pourquoi je vais soutenir Nikini l'Iran? Mais je suis corps et âme avec le peuple iranien et palestinien, syrien, tous les pays opprimés, tous les peuples opprimés, moi je suis avec eux, corps et âme, tout simplement. هذا راش تمورتي. Je respecte. Oui, il faut respecter. Non, normalement, maintenant, dans la mafouze de Amérouche, dans la politiquement, on doit respecter. Nous connaissons la قبائل, on est intelligent. أشخص راجل مليح أنا غامر والله ما يملح. شو تخدم والله غالب. نو دا القبائل زعما أو نيفو أميروش أو نيفو زعما القبائل زعما نتزو خويس كيزقار نتزو أقلك شاشو تغنى شو تخدم مثلا مع طبتي القبائل كدنا كان ميساج كيخلاك البوليتيك دا الماك تلفزيون الجزائر والو. اللي كدنا أنا أميروش نكسنا فوطون كدركاز السنة دركاز. ميرسي كاغيلا سيغمات ميرسي والله سي لا بريمير فوا دولا اسميد من مدولا كاع جامي عام كي دولا كاينين اساسا ثاني وليد كريم يروح هايا حقرنا ميروش كاين خلاك 100 كدينا غير كاع السنه كيفي خويا دركاز ابري الباقي خويا ميروش على القبائله ومدينا غير هو فواز même brother ديري طاول هضريت هما هذيك جونتيمون سفهماز اسمع اوال غيلا ساقمة اي كاكي كان الله غالبا عمك تشور الحباس ديال الجزائر الصرغ الله كابيلي مازال 9 سنين كذا اش انت هضر السلعه قالها tu perds ton temps mon frère والله خضمت ويداك نو ويداك وتسكين انا هادي الموفمون ماكي قبايلي مسلح حلال وريزمير راه هذيكي وقدوا 4 يشبان واكيد الكذاب سي امبوسيبل سي دو لامبوسيبل. Amérouche, c'est honteux, c'est honteux quand je vois les gens comme ça. القبائل Amérouche كيما القبائل كاطرنا كي والله سي honteux سمحية بارتو مي ريسبي. داكور غير ساقمة انا مساوى نون بريفي نقصر شي طاح باين دلا وانا نحبسها
نعيا ونهار عيا mon frère. Rien fini. Merci pour ta présence, merci d'être là parmi nous. C'est vraiment ça fait chaud au cœur. عندنا نواب روح كمل دوالي كاين قالوا قبائل اسمع ما قبائل ما وكيدي كي يتابع عم يروش ما نغلط سمحتها سمحتها اخويا استغفر الله يا رب العالمين ما نغلط سمحتها ابا تنمر فيك يا مون فرير روح دي لهنا ثاني وتساولي دون بريفي ها صح ما يروش صحيح تا مون فرير روح دي لهنا غير لا سامزال parmi nous c'est un chanteur kabyle et c'est un plaisir ما ملي شونتور كي كتساكن الراي نسن خضاني تسرتيت الله غالب سي تو طافي نورمال مي ils sont là pour défendre leur Kabylie corps et âme تنمرتيك روح دي تلويث ايث مثلا انت سمعتيني قاعد ديت بان كل لايف تنمر سنون تم قرانت اظن البعض يقولنا encore une fois سمح ذم قران دو بغير كان وند بقنا غنكلان ثاني تورا ولا من leur comportement est-ce que vous aurez le courage de demain de défendre ce genre de voyous en politique, ce genre de terroristes qui cherchent par tous les moyens à déstabiliser l'Algérie, à mettre la Kabylie dans le chaos, à remplir les prisons algériennes des Kabyles مساكين innocents, alors استيدوليو. alors تورا ماشي تيكلت ماشي سناث توالي مسوال نون داشو ثن. C'est quoi ce mouvement de voyous, de lâches par tous les moyens qui demandent l'aide à l'Israël de Maroc pour bombarder l'Algérie. Et la Kabylie se trouve en Algérie. Si vous cautionnez ce genre de pratique, ce genre de mouvement, vous aurez rien. Mais je pense pas. Moi, je suis convaincu. Je reçois des messages, des appels, c'est mort. Je sais très bien, ils n'existent pas en Kabylie. C'est pour ça qu'ils ont la rage, parce qu'ils sont vraiment écartés, rejetés par la société kabyle et la société algérienne. Vive l'État algérien, vive les hauts responsables qui gèrent bien avec sagesse l'Algérie et surtout qui protègent cette région de Kabylie, de tomber entre les mains de ces monstres. La Kabylie entre les mains de ces monstres, c'est la fin pour la Kabylie. Hommes, femmes, enfants, vieux, vieilles, tout le monde, c'est la fin du monde. Alors, depuis des années, je les combats et je continuerai à les combattre jusqu'au bout. Voilà, la force, oui, oui, la force pour l'Algérie. Il a une autre armée. On est prêt. On est prêt. On est des Algériens fiers de l'être. Oui, vraiment, je vous tire chapeau pour ce travail magnifique. 120 000, 120 000, les cœurs, les j'aime, sans compter les partages et tout ça. Ça fait vraiment plaisir. 120 000, c'est beau, c'est magnifique. C'est grâce à vous et que tu fais live parce que nous le signal. On a à quel point ce qu'on appelle vraiment des actes de bassesse, des moins que rien. Alors, on demande les faux comptes au nom des personnes que je respecte pour qu'ils auront accès, mais c'est pour moi, pour qu'ils auront accès pour vous insulter, pour vous manquer de respect, parce que il y a beaucoup de monde qui suit à mes rouges. Alors, la vengeance, c'est pas contre moi, c'est contre vous. Parce que les insultes, c'est pour les familles et des les lives, pour les déstabiliser. Alors, وريتشكرا المثل نيت قبيلي ثقورات وريتشكرا وغذو الخريف غذو هذه قيمكن هذه تراح فوالا. الوغ لا ديمونستراسيون اكي فات مازال ادنو على توجور لي لايف اولي وين اثاها ولما لا فوتو قد بروفيلي وانت خدمه داينا كون يتراجون اذ وقيد السيرمي وكم قرن دي الدوميت اكي قالوا كن ارا كن نشجعوا كور تل افيف لإسرائيل. Bonne nuit et vive l'Algérie.